أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من ذبح الأضاحي بيده. مانا بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، بوغۇزلىدى ئۇ كىشى قۇربانلىق ھايۋانلارنى ئۆز قولى بىلەن. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى قۇربانلىق قىلىدىغان ھايۋاننىڭكى ئۆزىنى مانا ئۆز قولى بىلەن نېمە قىپتۇ؟ مانا بوغۇزلاپتۇ. يەنى بوغۇزلاش كېرەكمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇنىڭغا قارىتا يەنە بىر ئادەمنىڭكى ئۆزىنى مانا ۋەكىل قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى قۇربانلىق قىلماقچى بولغان بولسا، شۇ قۇربانلىق قىلىدىغان ھايۋاننىڭكى ئۆزىنى ئەمدى ئۆزىگە قىلماقچى. ئۆزى قىلماقچى بولغاندىكىن، مانا بۇ قۇربانلىقنىڭ ئۆزىنى ئۆزى بوغۇزلاش شەرتمۇ؟ ياكى بولمايدۇ، بۇ ئۇنداق شەرت ئەمەسمۇ؟ ياكى بولمايدۇ، بۇ ئۆزى بوغۇزلىغان ئەپزەلمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى قۇربانلىق قىلىش دېگەن ھەر بىر ئادەمنىڭكى ئىمكانىيىتى يار بەرگەن ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى ئۇ بىر ئادەمنىڭكى بالىسى بولۇپ، ئۇ چوڭ بالاغەت يەتكەندىن كېيىنكى بالىلىرى ئىكەن، ئۇنىڭكى پۇلى باركەن. ئەمما كىچىك بولغان بولسا، ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ كەلمەيدۇ ئەمدى. بالاغەت يەتمىگەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاتا-ئانىسى شۇلارغا ۋاكالىتەن ئەمدى شۇ قۇربانلىقنى قىلىدىغان گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، شۇ ئادەمنىڭكى ئۆزى ئەسلى ئۆزىگە قىلىدىغان بولغاندىكىن، ئۆزى قىلىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ ئەڭ مۇھىمى شۇ، شۇ. ئەمدى ئۇنداق قىلماي، ئۇ قۇربانلىقنىڭكى ئۆزىنى باشقا بىر ئادەمنىڭكى ئۆزى قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى باشقا بىر ئادەم مانا ئۇنى نېمە قىپتۇ، ئۇنى بوغۇزلاپتۇ. بوغۇزلىغان بولسا، ئۇ چاغدا بولامدۇ ياكى ئۆزىنىڭ ئۆزى شەرتمۇ؟ ياكى بولمايدۇ، ئۆزى بىلمەي تارتىپ قالسا، باشقا ئادەم قىلسىمۇ ئۇمۇ بولامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئۆلىمالىرىمىز بۇنىڭكى ئەڭ ياخشىسى، مانا ئۆزى بىلگەن بولسا، ئۆلتۈرۈش ئىشىنىڭكى ئۆزىنى ئۆزى قىلغان بولسا، ھەم بىلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىش كېرەك؟ ئەڭ ياخشىسى ئۆزىچۇ قىلىشچۇ كېرەك. شۇنىڭدەك ئايال كىشى، ئايال كىشىنىڭكى ئۆزى ئۆزى ئۆلتۈرەلەيدىكەن، ھەم كۈچى يېتىدىكەن. ئۇنداق بولغان بولغاندىكىن، بۇنى ئايال كىشىنىڭكى ئۆزى قىلغىنىچۇ نېمە ئۇ ياخشى. تۆۋەنكى بابتا كېلىدۇ ئەمدى ھەم. ئەمما ئۇنداق بولماي، ئىككىنچى بىر ئادەمنى ۋەكىل قىپتۇ. يەنى مەن بىر قۇربانلىق قىلماقچى ئىدىم. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ قۇربانلىقنىڭكى ئۆزىنى سىلى بىر ماڭا ۋاكالىتەن ئاشۇ قىلىپ قويغان بولسىلا دېسە، مانا ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ دۇرۇس. لېكىن ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كۆز قارىشىچە، مانا بۇ قۇربانلىق قىلىدىغان ئادەم ئۆزى كۈچى يېتىپ تۇرۇپ، باشقا بىر ئادەمنىڭ ئۆزىنى ۋەكىل قىلسا، بۇ دۇرۇس ئەمەس. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ قۇربانلىقنىڭ ئۆزى كۈچى يەتمەيدىكەن، يەنى قىلالمايدىكەن، مەسىلەن، ئايال كىشى دەيلى. ئۇ چاغدا ئۇ يەرگە چىقىش ياكى نېمە قىلىش، ياشى چوڭ بولۇپ كېتىپتۇ ياكى ئەر كىشى بولسىمۇ ياشى چوڭ بولۇپ كېتىپتۇ ياكى كېسەلكەن. ئۇ چاغدا كۈچ يەتمەي ئانداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆزىنى بۇنى ۋەكىل قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ نېمە ۋەكىل قىلغان بولسا دۇرۇس. لېكىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى كۈچى يېتىپ تۇرۇپ ئاشۇنداق قىلغان بولسىمۇ، يەنە شۇ قالغان ئۆلىمالارنىڭ نەزىرىدە دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. دېگەندەكچۇ ئەمەس. ئۆزىچۇ قىلىشچۇ كېرەك. ئۆزى پىچاقنى قولىغا ئېلىپ تۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك ئۇنى، مانا ئۇنى بوغۇزلاشچۇ كېرەك. ئەمما شۇنداق تۇرۇقلۇق ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىككىنچى بىر ئادەمنى ۋەكىل قىلىپ، ۋاي ماڭا بىر بوغۇزلاپ قويغان بولساڭ ياكى بوغۇزلاپ بەرگەن بولسىلا دېسە، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مەكرۇھ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ ئادەم ئەمدى شۇ قىلالمايدىكەن، ياكى ئايال كىشى ئىكەن، يا يېشى چوڭىيىپ كەپتۇ، يا كېسەل، ياكى يىراق بىر يەردە ئىكەن. ئۇنداق بولغان بولسا، بۇنى ئۆزىگە نائىب قىلىدىغان ئادەمنىڭكى ئۆزى، جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا كىتابىي، يەنى ئەھلى زىممە بولماسلىقى كېرەك، يەنى كىتابىي بولماسلىقى كېرەك، يا كىچىك بالا بولماسلىقى كېرەك، ياكى بولمايدۇ ھائىز ئايالچۇ بولماسلىقى كېرەك. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن قالغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئۆزى كۈچ يەتمەيدىكەن. ئەمدى ئۇ يەردە بىر ئايال باركەن. ئۇ ئايالنىڭ ئۆزى قوي بوغۇزلاش، كالا بوغۇزلاش ئىشىنى بىلىدىكەن. بىلگەن بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى ئۇ ئايالنى ۋەكىل قىلسىمۇچۇ بولىدۇ. ياكى شۇ ئايالنىڭ ئۆزى يەنە بىر ئەر كىشىنىڭ ئۆزىنى ئاشۇنداق ۋەكىل قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. مانا بۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، قۇربانلىق قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى قوچقارنىڭكى ئۇ كۈل رەڭ ئىدى. كۈل رەڭ بولغان ئىككى دانە قوچقارنىڭكى ئۆزىنى قۇربانلىق قىلدى. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قويغۇچە كۆردۈم، ئۆزىنىڭكى پۇتىنى شۇ ئىككى قوچقارنىڭكى بېقىنىغا، بېقىنىغا نېمە قىلغىنى، بېقىنلىرىغا قويغانلىقى ئۈچۈن كۆردۈم دەيدۇ. سىپاھ دېگەن گەپنىڭ ئۆزى سەپھەتۇن دېگەننىڭكى نېمىسى؟ جەمئىسى. سەپھە دېگەن گەپنىڭ ئۆزى بىر نەرسىنىڭكى بىر تەرىپى بولغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى سەپھە دەيدۇ. يەنى شۇ قۇربانلىق قىلىدىغان شۇ ھايۋاننىڭكى بىر تەرىپىگە، يەنى ياتقۇزغاندىن كېيىن، ئۇنىڭكى ياتقۇزدا سول تەرىپىنى ياتقۇزۇپ، ئوڭ تەرىپىنىڭكى گەدەننىڭكى قورساقنىڭ تۆپىسىگە پىچاق نېمىنى، قەدىمىنى قويۇپ، ئاندىن كېيىن بىسمىللا ھالىتىكىن دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىسمىللا دەيدۇ ۋە تەكبىرچۇ ئېيتىدۇ. بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئۆزىنىڭكى پۇتىنى ئەمدى ئانى سول تەرەپ ياتقۇزۇپ، ئوڭ تەرەپنى مۇنداق قەلبىگە قارىتىپ، مۇنداق بوغۇزغان بولغاندىن كېيىن، مانا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەرچۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككى قوچقارنىڭ ئۆزىنى ئۆز قولى بىلەن نېمە قىلغانتى؟ بوغۇزلىغانتى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئۈچۈن بوغۇزلايدىغان قۇربانلىقنىڭكى ئۆزىنى، مانا ئۆزى بىۋاسىتە نېمە قىپتۇ؟ بوغۇزلاپتۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇ ئادەم قۇربانلىق قىلماقچى بولغان بولسا، كۈچى يېتىدىغان باي بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ گەدىنىگە قۇربانلىق قىلىش ۋاجىپ. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن. پۇللۇق بولغان بولسا، زاكات بەرگۈدەك ئىمكانى بار بولغان بولسا. ياكى بولمايدۇ، باشقىلارغا نىسبەتەن مەيلى بىر كۈنلۈك يا بىر ھەپتىلىك يا بىر ئايلىققا يەتكۈدەك بىر نەرسە بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئامال قىلىپ قۇربانلىق قىلىش كېرەك. مانا بۇنىڭكى يول قويۇشتىكى ھېكمەت نېمىسىنى ئالدىنقى دەرستە دەپچۇ ئۆتۈلدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇ ئادەم ئۆز بىۋاسىتە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بوغۇزلاش كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ پەيغەمبەر بولغان ئادەمنىڭ ئۆزى ئۆز بىۋاسىتە بوغۇزلاپتۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن جەزمەن ئۆزى بىۋاسىتە بوغۇزلاشچۇ كېرەك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر ھەم شۇ يەردىكى كىشىلەرنىڭكى ئەڭ ئۈستى. نېمە دېسە ماقۇل دەپ قىلىدۇ. نەچچە دانە خىزمەتچىسى بار. شۇنداق تۇرۇقمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قويۇۋېتىڭلار دېمەي، ئۆزى قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى قارىغان ۋاقتىدا نېمە ئىكەن؟ شەرت. بەزى ئۆلىمالار شەرت دەيدۇ. ئۆزى قىلمىسا بولمايدۇ دەيدۇ. بەزى نېمە دەيدۇ؟ ئۆزى قىلسىما ئۇ ياخشى. ئەمما ئۇنداق قىلماي باشقا ئادەمنىڭكى ئۆزىنى قىلسىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ كۈچى يەتمىسە، يەنى ئىمكانىيىتى يوق، ياكى يىراقتا، ياكى ئايال كىشى ئەرلەرنىڭ ئارىسىدا بارالمايدۇ، ياكى بولمايدۇ كېسەل ئەر-ئايالنىڭ ئۆزى. ئۇ چاغىمىزدا ئىككىنچى بىر ئادەمنى ۋەكىل قىلىپ، مانا ماڭا ئۈچۈن بىر نېمە قىلىپ قويغان بولسا، قۇربانلىق قىلغان بولسا دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئادەم ئاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ؟ ئاشۇ قۇربانلىق قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا پالان ئادەمگە ۋاكالىتەن ماڭا ۋاكالەت بەردى. شۇ ۋاكالەتكە ئاساسەن مەن بۇنى قۇربانلىق قىلدىم. بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ پىچاقنى ئېلىپ، بوغۇزلاپ، ھايۋاننى مانا سول تەرەپتە ياتقۇزۇپ، ئوڭ تەرىپىدىن مانا نېمە قىلىپ، قىلبىي تەرەپكە قاراپ تۇرۇپ، ئىمكان بار، مۇشتاقچۇ بوغۇزلايدۇ. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولىدۇ؟ زۆرۈرەت بولغاندىن كېيىن بۇ دۇرۇسچۇ بولىدۇ. باب من ذبح زحية غيره. مانا بۇ بىر ئادەمنىڭكى بابىدۇركى، قۇربانلىق قىلدى ئۇ ئادەم، يەنى بوغۇزلىدى ئۇ ئادەم. مانا ئۆزىدىن باشقا بولغان ئادەمنىڭكى قۇربانلىقىنى نېمە قىلدى؟ بوغۇزلىدى. ئۇ ئادەمنىڭ رۇخسىتى بىلەن قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى يۇقىرىقى شەرت، يۇقىرىدىكى بابنىڭكى نېمىسى، ئۇنى بىلگەن بولسا، ئۆزى بوغۇزلاشى كېرەك. ئەمدى مانىڭدا ئۇ ئادەمنىڭكى ئۆزى رۇخسەت بېرىپتۇ، ۋاي ئىككىسى قىلىپ قويغان بولسىلا دېگەندىن كېيىن، ئۇ ئادەمنى باشقا بىر ئادەم بوغۇزلاپتۇ. بوغۇزلىغان بولسا، ئۇ چاغنىڭ بۇ بوغۇزلىغانلىق ئاي بۇيرۇتقان ئادەمنىڭكى ئۈستىدىن مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە بار دەيدۇ ئەمدى. ئەمدى ياردەم قىلدى بىر ئادەم ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۆزىنىڭكى تۆگىسىدە. يەنى ئۆزىنىڭكى شۇ قۇربانلىق قىلغان تۆگىسىنىڭ ئۆزىگە ئىبن ئۆمەر، شۇ ھەجدىمۇ بىر يەردە، مۇشۇ باشقا رىۋايەتتە، ماۋۇ مۇئەللەق بولغاندىكىن، باشقا مۇھەددىس ئالىملارنىڭ رىۋايىتىدە، ئۇ چاغدا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر تۆگىنىڭكى ئۆزىنى مەن بوغۇزلايمەن دەپ يۈرۈپتۇ. يۈرگەندىن كېيىن يەنە بىر ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە بۇ ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالاغا ياردەم قىپتۇ. ئۇنى ياتقۇزۇپ، ۋاي مۇنداق قىلىمىز دەپ ئۇنى نېمە قىلىپ، پۇتىنى باغلاپ، مۇشۇنداقچۇ ياردەم قىپتۇ. ياردەم قىلغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس بولىدىكەن. مەن ئۆزەم قىلغاندىن كېيىن ئۆزەم بىۋاسىتە قىلىمەن دېمەي، ئۇنىڭغا ئىككىنچى بىر ئادەم ئۆزى ياردەم بېرىپ قىلسىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ مۇئەللەق ھەدىسنىڭ ئۆزى بۇ بابقا مۇناسىۋەتچۇ يوق. لېكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ گەپنىڭ ئۆزىنى مۇئەللەق ھەدىسنىڭكى ئۆزىنى بۇ يەرگىچۇ كىرگۈزۈپتۇ. يەنى دېمەك، قۇربانلىق قىلىدىغان ۋاقىت ئۆزىدە ئىككىنچى بىر ئادەم ئۆزى ياردەم قىلىپ، ئاشتاق قىلغان بولسا بۇ نېمە بولىدىكەن، دۇرۇس بولىدىكەن. ياردەم قىلدى دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم يا ئىبن ئۆمەرگە ياردەم قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى ياتقۇزۇپ ئىش قىلدى دېگەن گەپ يوق. لېكىن ئىبن ئۆمەرگە ياردەم قىلدى دېگەن گەپ، ئىبن ئۆمەرنىڭكى ئىزنى بىلەن ئۇنى ئۆلتۈردى دەپ مۇنداق بىر سەل ئۇنى كېڭەيتىپ، بىر مۇنداق بىر چۈشەنسەك، ئۇ چاغدا بۇ بابقا مۇناسىپچۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ياق، مەن قىلىمەن دېمەي، مەن رۇخسەت بېرىپ، بوپتۇ، سەن قىپ بەر، سەن ئۆلتۈرۈپ بەر دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇنىڭغا رۇخسەت بېرىپتۇ. رۇخسەت بەرگەن بولسا، ئۇ چاغدا نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇس بولىدىكەن. ئەسلىدە يۇقىرىقى بابقا ئاساسەن ئۆزى قىلىش كېرەكتى. لېكىن ئۇنداق قىلماي، باشقا ئادەمنىڭ ئۆزى ياردەم قىلىپ، ۋاي، مۇشۇنداق قىلىپ بېرەيمۇ دېسە، ھە، ماقۇل دەپ ئۆلتۈرۈپ قىلسا، بۇ نېمە بولىدۇ، ئۇ دۇرۇس بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، قۇربانلىقنىڭ ئۆزى ئۆزى ئۆلتۈرمەي، ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۆلتۈرۈپ بېرىشىنىڭ ئۆزى دۇرۇس، يەنى شەرت ئەمەس. بەزى ئالىملار بۇنى شەرت دەپ تۇرۇۋالغان. بۇ شەرت ئەمەسكەن دېگەن گەپچۇ چىقىدۇ ئەمدى. ۋە بۇيرۇدى ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى قىزلىرىنى شۇكى، مانا نېمە قىلغاي، قۇربانلىق قىلغايلار، ئۇلار ئۆز قوللىرى بىلەن. ئەمدى قىزلىرى دېگەن بەنات، بىنتۇننىڭ جەمئىسى نېمە؟ بەنات. ئىبن ئۆمەر، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالانىڭ قىزلىرى بار، بىر مۇنچە. قىزلىرى بولغاندىكى قىزلىرىنىڭ ئۆزىنى ئۆزەڭلار بۇ نېمە قىلىڭلار، بوغۇزلاڭلار دەپ بۇيرۇپتۇ. ئۆزەڭ نېمە قىلىڭلار، بوغۇزلاڭلار دەپتۇ. يەنى دېمەك، بۇ قىز بالىلارنىڭ ئۆزىمۇ ئەبۇ مۇسانىڭكى قارىغان چاغدا ئۇ بالىلىرىنىڭ ئۆزى بايكەن. ئەمدى بالاغەت يەتكەندىن كېيىن بالىلىرى ئەمدى. ياكى بولمايدۇ، ئەرگە تەگكەندىكى، شۇ ئەرگە تېگىپ بولغان ئېرىنىڭ ئۆيىدىكى ۋاقىتتىكى قىزلار بولۇشى مۇمكىن. شۇ قىزلارنىڭ ئۆزىنىمۇ مانا باي بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا قۇربانلىق قىلىش ۋاجىپ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ئۆزۈڭلار بىۋاسىتە بوغۇزلاڭلار بۇنى دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇنى بۇيرۇپتۇ. بۇيرۇغاندىن كېيىن يەنە دېمەك، قىز بالىلارنىڭ ئۆزىنى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك ساھابىنىڭ ئۆزى بۇيرۇپتۇ. ۋاي، قىز بالىنىڭ ئۆزى بوغۇزسا بولامدۇ، قانداق گەپ؟ ھە، بۇ دېمەستىن، مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇنى بوغۇزا دەپ بۇيرۇپتۇ. بوغۇزا دېگەندىن كېيىن يەنە دېمەك، قىز ئاياللارنىڭ ئۆزى قۇربانلىقنىڭ ئۆزى ئۆزى بىۋاسىتە بوغۇزلاپ، مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. تېخى بۇ نېمە ئۇ؟ ئەۋزەل. چۈنكى بۇ ساھابىنىڭكى ئۆزى بۇنداق بىر مۇھىم ئىشنى قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئۆز نېمىسىنى شۇ قىلمايدۇ. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مەن ئۆگەنگەن، بىلگەن، تەلىم ئالغان نەرسىنى شۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى سۈننەت دەپچۇ قارايدۇ. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەنە قىز بالىلارنىڭ ئۆزىنىمۇ ھەتتا پىچاق تۇتۇپ بىر ھايۋاننى ئۆلتۈرۈشنى ئۆگىتىپتىكەن. ئەمدى قۇربانلىقنى ئۆلتۈرۈشنىڭكى نېمىسى، ئەمدى قۇربانلىق قىلىشنىڭ ناھايىتى جىق ئىشلىرى بار. جىق ئادەمنىڭ ئۆزى مانا، ما شەھەردە ھازىر ياشاۋاتقان ئادەملەرنىڭكى بالىلارنىڭ كۆپىسى قاننى كۆرسە بېشىمىز ئاغرىيدۇ دەپ، قورقىمىز دەپ، ئاشتاق، مانا ھەممىسى ئاشتاق كېرەك كەلمەيدىغان بولۇپ قالغان گەپ. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق ئەنە؟ ھەتتاكى ئوغۇل بالىلارنى قىلدۇرىدۇ. ھەتتاكى قىز بالىلارنىڭ ئۆزىمۇ قولىغا پىچاق ئېلىپ، سەن بىر ھايۋان بوغۇزلا دېگەن مۇشۇ نېمىنى ئاڭىنى سىڭدۈرۈپ، مۇشۇ مۇشۇنىڭ بىلەن تەربىيەلەپ، ئاندىن كېيىن ئاشۇنداق دۈشمەنگە، ۋاي نېمە قىلدىم دەپ تۇرماي، قولىغا قورال ئېلىپ، مانا قانغا قان، جانغا جان دەيدىغان ئاشتاق ھالەت بولغاندىكىن، ئۇلار ئاشتاق بولسىمۇ، دۇنياغا ئەڭ مەشھۇر بولغان بىر ئىسلامىي دۆلەتنى قۇرۇپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنى رەسمىي راۋاجلاندۇرۇپ، نېمە قىلدى ئۇلار؟ مانا مۇشۇنداق چوڭ خىزمەت قىلغان. مانا بۇ، بۇنىڭكى نېمىسى نېمە جىق؟ بۇنىڭكى مانا ھېكمىتى ناھايىتى جىق. بىر ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر پىچاققا ئېرىشىپ قورقىدۇ. ھەتتاكى پىچاقنى مۇنداق كۆرۈپ قويسىمۇ يۈرىكى مىدىرايدىغان، قورقىدىغان ئادەملەر بار. ھا، قورالنىغۇ كۆرسىغۇ بولدى ئۇ. مانا ئۇنى ئۇنداق بولماسلىق ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ چۈنكى ئادەملەرنىڭكى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر دۈشمىنى بولىدۇ. بولۇپمۇ مۇسۇلمانلارنىڭكى ۋە ئىسلامىي دۆلەتنىڭكى. ئۇنداق بولغاندىكىن داۋاملىق ئۇنداق خاتىرجەم بولمايدۇ. داۋاملىق دۈشمەننىڭ ئۆزى دۈشمەنلىك قىلىمىز دەپ ھەر خىل سەۋەبلەرنىڭ ئۆزىدىن ئۇنى مۇستەملىكە قىلىمەن، ئېزىمەن، ئۇنى خارلايمەن، بۇلاڭ-تالاڭ قىلىمەن دەپ ئاشۇنداق ئىشنى ھەرىكەتنى قىلىدىغان گەپ. ھەرگىز بۇ كاپىرلار مۇسۇلمانلارنىڭكى ئوبدان ئىش قىلىشىنى، راۋاج تېپىشىنى، تەرەققىي قىلىشىنى، گۈللىشىنى، مۇستەقىل بىر دۆلەت بولۇپ، مۇنداق بىر ئادەمدەك ياشاپ، مۇنداق بىر بولۇشىنى، ھەتتا ئۆزىنىڭكى ئۈستىگە چىقىپ، مۇنداق بىر ئىشنى قىلىشنى ھەرگىز خالىمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ دۈشمەن ھەر قانداق ۋاقىتتا قىيامەتكىچە بۇ بار. شۇڭا ھازىر بولۇۋاتقان ئۇرۇشنىڭكى ئۆزى مۇشۇ. چۈنكى ئىسلامىي دۆلەت، ئىسلامىي مۇشۇنداق نەرسە قۇرىمەن دېگەن ۋاقتىمىزدا بۇلار بىزنىڭ تۆپىمىزگە چىقىۋالىدۇ. بۇنى بۇنداق ئىشنى قىلدۇرمايمىز دەپ، دۇنيانىڭ كاپىرلىرى ھەممىسى بىرلىشىپ، كىچىككىنە بىر يەردە بىر ئىش بولغۇچە ئاشۇنداق يۈگۈرۈپ كېلىپ، ئۇلارغا قارشى ھۇجۇم قىلىۋاتقانلىق سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئۇنىڭ ئۈچۈن بالىلىرىمىزنىڭ ئۆزىنى رەسمىي تەربىيەلىگەن ۋاقتىمىزدا مۇشۇنداقچۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ ئىمكانىمىز بولسا مۇشۇنداق تەربىيەلىشىمىز كېرەك. تەربىيەلەپ، قولىغا قورال، پىچاق، مۇشۇنداق نەرسىنى ئېلىپ، بىر قاننى كۆرۈپ، قاننىڭ ئارىسىدا مۇنداق ياشاپ، مېڭىپ، ئۇنداق بۇنداق چىققاننى كۆرۈپ شۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن يۈرىكى توختايدۇ. قان دېگەن بىر نورمال بىر نەرسە ئىكەن دەپ، دۈشمەننىڭ قېنىنى ئېقىتىشتا ئاندىن كېيىن قورقمايدىغان گەپ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشەم. كىردى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەرپ دېگەن جايدا. يەنى مەككىدە مەدىنەنىڭكى ئارىلىقىدىكى سەرپ دېگەن جاينىڭ، جايدا شۇ يەردە قونغانتۇق، شۇ سەپەردە. شۇنىڭ شۇ ۋاقتىدا مېنىڭ قېشىمغا كىردى. ۋاھالۇكى مەن يىغلاۋاتىتتىم دەيدۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مالەكى ئەنەفىستى دەپتۇ. نېمە بولدىڭىز؟ سىز ئادەت، ھەيز كۆرۈپ قالدىڭىزمۇ؟ ئادەت كۆرۈپ قالدىڭىزمۇ؟ دېدىم. دېگەندىكىن دېدىم مەن، ھە، ھە، مەن شۇنداق بولۇپ قالدىم دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئاللا تائالا ئادەمنىڭكى قىزلىرىغا مانا نېمە قىلغان، ئۇنى بەركەتكەن بىر ئىش. ھەر قانداق بىر قىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پۇشتىدا بولىدىكەن، بۇ قىزنىڭ ئۆزىگە ئاللا تائالا رەسمىي شۇنداق قىلىشى نېمە قىلغان، ئۇنى بەركەتكەن. بۇ نېمە؟ ئاللا تائالا بەركەتكەن ئىش. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئۇنچىۋالا خاپا بولۇپ ئۇنداقچۇ قىلماڭ. بۇ ھەم خىجىل بولىدىغان ئىشمۇچۇ ئەمەس. بۇنى قىلالمىدىم دەيدىغان ئىش بولسا قولىڭىزغا كېلىدىغان ئىشچۇ ئەمەس. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، بەزى بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى مۇشۇنداق ئادەت كۆرۈشنىڭ ئۆزى بۇرۇن يوقتى. بەنى ئىسرائىلنىڭكى مۇشۇنداق زاماننىڭ ئۆزىدە بۇلار ناھايىتى ئەسكىلىك قىلىپ كېتىپ، ئاللا تائالا بۇلارنىڭكى ئاياللىرىغا ھەر ئايدا، يەنى نورمالدا ھەر ئايدا بولمىسا بىر ئىككى ئايدا دېگەندەك بىر قانچە ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئادەت كۆرىدىغان بىر بالانى بەرگەن دېگەن بىر نېمە بار، ھەدىس بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى، بۇ ھەدىسكە ئاساسەن نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ توغرا ئەمەس. چۈنكى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بىر ئوغۇل، بىر قىز تۇغۇلغان بولسا، ھاۋا بىلەن ئىككىسىدىن، ئۇنداق بولغاندىكىن، دېمەك، بۇنىڭكى شۇ ۋاقتىدا تارتىپ، تا ئادەم ئەلەيھىسسالام زامانىدا تارتىپ، بۇ ئىشچۇ داۋاملىشىپچۇ كەلگەن. بۇ بەنى ئىسرائىل، مۇسا ئەلەيھىسسالام زامانىغىچە يوق، ئۇنىڭدىن كېيىن داۋاملاشتى دېگەن گەپچۇ توغرىچۇ ئەمەس دېگەن گەپچۇ چىقىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ئائىشەمگە مۇشۇنداق بىر تەسەللى بېرىپ، ئىقزى، ئادا قىلىڭ. ما يەردە ئەمدى ئىقزى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى قازاسىنى قىلىڭ دېگەن گەپ ئەمەس. ئىقزىنىڭكى يەنە بىر مەنىسى بار، نېمە ئۇ؟ يەنى ئادا قىلىڭ، يەنى قىلىڭ ئۇنى دېگەن گەپ. ئادا قىلىڭ، ئانداق بىر نېمەسىنىكى مانا ئادا قىلىدۇ ھەج قىلغۇچى ئادەم. ھەج قىلغۇچى ئادەم نېمىنى ئادا قىلغان بولسا، نېمىنى قىلغان بولسا، شۇنى ئۈچۈن قىلىڭ. سىز ئەمدى ھەج قىلىمەن دەپ كېتىپ بارىسىز، ھەج ۋىدانىڭ ئىشى ئەمدى. لېكىن سىز بەيتۇللانى تاۋاپ قىلماڭ. ئادەت كۆرۈپ قالغان ۋاقتىدا بەيتۇللانى تاۋاپ قىلماي، ئۇنىڭدىن باشقا ھەممە ئىشنى، ماكى ئۆمرە قىلماقچى يا ھەج قىلماقچى بولغان بولسا شۇنداق قىلىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن پەقەت تاۋاپنى قىلماي، يەنى ھەرەمنىڭ ئىچىگە كىرمەي، ئۇنىڭدىن باشقا بارلىق ھەج ۋە ئۆمرىنىڭ ئىشىنىچۇ قىلىدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھەج، نېمە، ئادەت تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئا ۋاقىتنىڭ ئۆزىدە ھەج نېمە ئۇ؟ تاۋاپ قۇدۇمنى قىلالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە قالغان ھەج پائالىيەت قىلغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئاكىسى بولغان ئابدۇراھمان ئەبۇ بەكرنىڭ ئۆزىنى مانا مەسچىت نېمە؟ مەسچىدى ھېلىقى تەنئىم دېگەن مەسچىتنىڭ ئۆزىگە بىللە ئەچىقىپ سەن شۇ تاۋاپنىچۇ، شۇ ئۆمرىنى قىلدۇرۇپ كەل دەپ شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى قازاسى قىلىش ئۈچۈن ئۇ يەرگە بۇيرۇغان. مانا بۇ مەسچىتتىكى، يەنى ھازىرقى ھېلىقى مەسچىتى تەنئىمدە قىلىنغان بۇ نېمىنىڭكى، ئۆمرىنىڭكى يول قويۇشنىڭ سەۋەبى مۇشۇنداق ئەھۋاللارنىڭ ئۈستىدە شۇ بولغان. شۇڭا بۇنىڭغا قاراپ بەزى ئۆلىمالار ئۇ يەردە قىلسىچۇ بولمايدۇ. چۈنكى مەسچىتى تەنئىمدە قىلىنغان ئۆمرىنىڭكى ئۆزى بۇ نېمە، بىۋاسىتە بولغان ئەمەس، مۇشۇنداق بىر زۆرۈر بولغان ۋاقتىدا بولغان بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن ئۆمرىنىڭكى ئەسلى ئۆمرە دەپ بەكىتىلىشى مىقاتقا كېلىپ، مىقاتتىن ئۆتكەن ۋاقتىدا ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن شۇ يەردە شۇ قىلىدۇ. بۇ يەردە چىقىپ مۇنداقچۇ قىلىدىغانچۇ ئىش ئەمەس دەپچۇ قارايدۇ ئەمدى. ۋە قۇربانلىق قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئاياللىرىغا بىر كالىنى نېمە قىلدى؟ قۇربانلىقچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاياللىرىغا ۋاكالىتەن، يەنى ئۆزىنىڭكى غەيرىگە، غەيرى بولغان ئاياللىرى، ئاياللىرىغا ۋاكالىتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىپتۇ؟ قۇربانلىقچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ھەدىس بابقا ئاساسەن، يەنى ئىككىنچى بىر ئادەمنى، ئەمدى بۇيرۇغان بولسا دېدۇق. بۇيرۇغاننىڭ ئۆزى ئەگەر بۇيرۇماي تۇرۇپ ئىككىنچى بىر ئادەمنىڭ قۇربانلىقىنى شۇنداق بۇزۇۋاتسا، ئۇ تۆلەيدۇ. تۆلەپ بېرىدۇ. ئەگەر ئۇنى بىلگەن بولسا، يا ئۇنى مەن دېگەندىن كۆرە ئۇ ئادەم ئۇققان بولسا، ئۇ چاغ ماقۇل دەيدۇ دەپ، ئۇ چاغ زىمنەن، ئۇ چاغ بىلىدىغان بولسا مەيلى. بولمىسا ئەگەر مەن بۇيرۇمىغانتىم بۇنى، بۇنى تۆلەپ بەرسىڭىز، تۆلەپ بېرىدىغان گەپ. ئەمما ئىككىنچى بىر ئادەمنىڭكى مۈلكى بولغاندىكىن، ئۇنى بىر ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ھاراق قىلىش بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى جەزمەن رۇخسەت بىلەنچۇ قىلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ئاياللىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمە ئىش قىلسا ئۆزىگە ۋاكالىتەن ئاللىماقاچان ئايالى بولغاندىكىن، بۇ يەردە نېمە قىلىقلىق، ئۇنىڭغا رۇخسەتچۇ بېرىكلىك. شۇ ئېتىبار بىلەن شۇڭا رۇخسەت بەردى دېگەن گەپنى نېمە قىلىدىغان گەپ، بۇ يەردە چىقىرىدىغان گەپ. بابۇ زەبھى بەئدە سالاتى. مانا قۇربانلىق قىلىشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن. قۇربانلىق قىلىشنىڭكى ۋاقتى بايرام نامىزى ئوقۇغاندىن كېيىنچۇ بولىدۇ. بايرام نامىزى ئوقۇغاندىن كېيىن ئالدىدىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە، ئەمدى بايرام نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىنچۇ ئۇنىچۇ قىلىش كېرەك. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى بايرام نامىزىنى ئوقۇپ بوپتۇ. ئوقۇپ بولغان ۋاقتىدا ئىمام ئاخۇنۇم قىلىشتىن بۇرۇن، ئىمام ئاخۇنۇم قىلىشتىن بۇرۇن، بولمىسا ئىمام نېمە قىپتىكەن، بايرام نامىزىنى ئوقۇپ بوپتىكەن. ئىمام قىپ بولۇشتىن بۇرۇن بۇ ئادەم قىپ بوپتۇ. ئەسلىدە ئىمام بولغاندىن كېيىن ھەممە ئىشنىڭكى ئۆزىدە ئىمام باشتىچۇ قىلىدۇ. بۇنىڭغا ئاساسەن ئىمام شۇ قۇرباننىڭ ئۆزىنى قىلماي، قىلالماي بىر ئىشلار بولۇپ، ئۇنىڭدىن بۇرۇن جامائەتنىڭ ئۆزى بىر قانچە يا ھەممىسى دېگەندەك مۇشۇنداق بىر قىپ بوپتۇ. ئۇ چاغدا بۇ بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا بەزى ئۆلىمالىرىمىز بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر مۇشۇنداق دېدى، شۇ بايرام نامىزىنى ئىمام ئوقۇتىدۇ. ئىمام ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە بىرسى ئىمام قىلغاندىن كېيىن قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ، دەپ دەيدۇ. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە بولىدۇ. چۈنكى قۇربانلىقنىڭكى ۋاقتىنىڭ ئۆزى ئىمامنىڭكى نامىزى ئەمەس، جامائەت بىلەن ئوقۇيدىغان بايرام ناماز. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭدىن كېيىن ئىمام دەيدۇ، ئالدى كەينىدە بولسىمۇ، ئۇ چاغدا قىلسا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا خۇتبە ئوقۇيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، خۇتبە ئوقۇپ دېدى، جەزمەن بىزنىڭكى بىر نېمەسىنىڭ بىرىنچىسىكى باشلايمىز بىز، بىزنىڭكى مۇشۇ كۈنىمىزدە. بىزنىڭكى مۇشۇ كۈنىمىز بولغان، يەنى بايرام كۈنىدە بىرىنچى بولۇپ باشلايدىغان نەرسىمىز شۇكى، ناماز ئوقۇيمىز. بايرام نامىزىنى ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ناماز ئوقۇپ قايتىمىز. قايتىش بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن قۇربانلىقچۇ قىلىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن قۇربانلىق قىلىش بايرام ناماز ئوقۇشتىنچۇ كېيىن دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى قىلغان بولسا، بۇ ئادەم مۇشۇ قۇربانلىقنىڭ ئۆزى مۇشتاقچۇ قىپتۇ. مۇشتاقچۇ قىپتۇ، يەنى قۇربان بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن قىلغان بولسا، جەزمەن يەتكەن بولىدۇ بۇ ئادەم بىز مېڭىۋاتقان يولغا، يەنى بىزنىڭ سۈننىتىمىزگە. مانا نېمە قىلغان بولىدۇ؟ مانا يەتكەنچۇ بولىدۇ. ۋە بىر ئادەمنىڭكى بوغۇزلىغان بولسا بۇ ئادەم، مانا بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن بوغۇزلىغان بولسا، جەزمەن بۇ بوغۇزلىغان ھايۋاننىڭ ئۆزى بىر ئۆزىنىڭكى ئەھلىگە تەقدىم قىلغان، ھەدىيە قىلغان بىر گۆش بولىدۇ. ئۇ ئىبادەتچۇ بولمايدۇ دەيدۇ. ھالال، ئەمما ئۇ ئىبادەت ئەمەس، قۇربانلىق ئەمەس. قۇربانلىق دېگەن گەپ نېمە؟ ئۇ ئىبادەت، ئۇ ساۋاب. ئەمەس بۇ. مانا ئىبادەتتىن ھېچقانداق بىر نەرسىچۇ ئەمەس دەيدۇ. شۇڭا دېگەندىكىن ئەبۇ بۇردە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، يا رەسۇلاللا، مەن بوغۇزلاپ سېپتىمەن، شۇنىڭ ئالدىدىكى ناماز ئوقۇيمەن. يەنى بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن مەن مۇشۇنداق قۇربانلىق قىلغان ھايۋاننى بوغۇزلاپتىم ئەمەسمۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ئەبۇ بۇردە مۇشتاقچۇ دېدى. ۋە مېنىڭ قېشىمدا بىر جەزە بار. يەنى جەزە دېگەن گەپ، يەنى رەسمىي، يەنى شۇ ھايۋاننىڭكى ھېلىقى ھايۋان، چوڭ ھايۋاننىڭكى سۈپىتىگە يەتكەن بىر خىل ھايۋان بار. بۇ ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا قوينىڭكى 6 ئاي يوغان بولۇش، ئۆچكىنىڭكى 1 يىل، كالىنىڭكى 2 يىل، تۆگىنىڭكى 4 يىل. يەنى 5 يىلمۇ شۇنداق. شۇنىڭكى ئالدى ئاكەيلىرىدە بۇنى جەزە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ما يەردە باشقا ھەدىسكە ئاساسەن، مېنىڭكى 6 ئايغا يەتكەن، يەنى ئۆچكە ياكى قوي بار. ئەڭ نېمە؟ قوي. بۇ ياخشىدۇر، مۇسىننەتى، چىش تاشلىغان نېمىسىدىن، ھايۋاندىن. بۇ ياخشى، يەنى بۇنىڭدىن چوڭراق، سېمىز بۇ، دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، اجعلها مكانها. قىلغىن سەن بۇ جەزە بولغان بۇ ھايۋىنىڭنىڭ ئۆزىنى، ئاۋۇ قۇربانلىق قىلماقچى بولغان، نامازدىن بۇرۇن بوغۇزلاپ بولغان ھايۋاننىڭ ئورنىغا رەسمىي قۇربانلىق باشلىغۇچى قىلغىن، دېدى. ۋە ھەرگىز كىپايە قىلمايدۇ ياكى ۋاپا قىلمايدۇ. بۇ جەزە دېگەن ھايۋىنىڭ مانا سەندىن كېيىن ھېچقانداق بىر ئادەم كىپايە قىلمايدۇ. سەندىن كېيىن بىر ئادەم مانا مۇشۇنداق جەزە شەكلىگە يەتكەن مۇشۇنداق بىر ھايۋاننى بوغۇزلايمەن دېسە، ئۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىمۇ بىر قانچە خىل رىۋايەت قىلدۇق، ھەم باشقا ھەدىسىمۇ بار. ئۇ چاغدا جەزا ئۈچۈن بولىدۇ دېگەن نېمە بار. شۇڭا بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، مانا 6 ئايلىق بولغان بولسا، مانا قوينىڭكى ئەڭ سېمىز، يوغان، چوڭ قويدەك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ 6 ئاي بولغان بولسا ئەڭ تۆۋەن، بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما ئۆچكىنىڭكى بولمايدۇ. ئۆچكىنىڭكى 1 يىل بولۇشى كېرەك دەيدۇ. باب من ذبح قبل الصلاة أعاد. مانا بۇ بىر ئادەمنىڭ بابىدۇركى، قۇربانلىق بوغۇزلىدى ئۇ ئادەم. مانا ئۆزىنىڭكى قۇربانلىق قىلماقچى بولغان ھايۋىنىنىڭ ئۆزىنى بايرام نامىزىنىڭكى ئالدىدا مۇشۇنداق بوغۇزلىدى. بوغۇزى قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ ئىئادە قىلىدۇ. قۇربانلىقنى باشقىدىنچۇ ھايۋاننى ئەكىرىپ ئۆلتۈرۈپچۇ مۇشۇنداق قىلىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ باب دەيدۇ. يەنى بىر ئادەم، ئەمدى ھازىر ئەمدى دۇنيا مىقياسىدا ھەممە ئادەم ئۇقۇپ كەتتى. بۇ ئەھكامنىڭ ئۆزى ھەممىسىنى ئۇقۇپ كەتتى، ئۇقۇپ كەتتى. يەنى بەزى ئادەملەرنىڭكى ئۆزى بۇ ھېكمەتنى ئۇقماي، ئاشتاق قىلىدىغان ئىشچۇ بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى قۇربانلىقنى قىلىمەن دەپ، ناماز ئوقۇشتىن بۇرۇنلا، بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇنلا، ئۇ چاغدا بۇ ئادەم نېمە قىپتۇ ئۇنى؟ بوغۇزلىۋېتىپتۇ. ۋا، بۈگۈن بايرام بولىدۇ دەپ. دېگەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى قۇربانلىقى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئەمما ئەگەر قىلىمەن دەپ نېمە قىلىپ قالسا، يەنە باشقىدىنچۇ بىر ھايۋاننى ئەكىرىپ، بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىن بوغۇزلاش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئىككىنچى قېتىم بوغۇزلىغان ھايۋاننىڭ ئۆزى بۇ قۇربانلىقتىن ئىبارەت بولغان بىر ئىبادەت بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئۆزىنىڭ گەدىنىگە ۋاجىپ بولغان ئىبادەت شۇنىڭ بىلەن ساقىت بولىدۇ. ئەمما بايرام نامىزىنى ئوقۇشنىڭ ئالدىدا ئوقۇغان بۇ قۇرباننىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ ئۇ ساقىتچۇ بولمايدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. بىر ئادەمنىڭكى بوغۇزلىغان بولسا، ئۇ ئادەم بايرام نامىزىنىڭ ئالدىدا ئۆزىنىڭكى قۇربانلىق قىلمىغان ھايۋاننىڭ ئۆزى بوغۇزلىغان بولسا، ئۇ ئادەم ئىئادە قىلسۇن، دېدى. نېمە قىلسۇن؟ ئىئادە قىلسۇن. باشقا قىلسۇن. دېگەندىكى دېدى بىر ئادەم، ۋاي، بۇ دېگەن، يا رەسۇلاللا، بىر كۈندۇركى، ئۇ كۈندە گۆشنى ئىشتىھا قىلىدىغان بىر كۈن، دەپ زىكىر قىلدى بۇ ئادەم. ئۆزىنىڭكى قوشنىلىرىدىن بولغان كىچىككىنە بىر ئىشنى شۇ زىكىر قىلدى. ھەنەتەن دېگەن كىچىككىنە بىر ئىش دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭ قوشنىلىرىدىن بولغان كىچىككىنە بىر ئىشنى زىكىر قىلدى دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭكى قوشنىلىرى بەك ھېلىقى گۆشكە ئالدىراپ كېتىپ مۇشۇنداق قىلغان بولغاندىكىن، مەن ئۆزەم يەنە بۇ بايرام كۈنى بولغاندىكىن ھەممىسى بايرامنى گۆش يەۋالىمىز، گۆش يەۋالىمىز دەپ ئىشتىھا قىلغان بىر كۈن. مەن ماشۇنى دەپ بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن مۇشتاق قۇربانلىقنى بوغۇزلاپ، مۇشتاق ئۇلارغا بېرىپ مۇشتاق قىلىۋېتىپتىمەن، دېدى. ئەمدى دېگەندىكى شۇنىڭ گوياكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزرىسىنى قوبۇل قىلدى پەيغەمبەر ئۇ ئادەمنىڭ. ئۇ ئادەمنىڭ ئۆزرىسىنى قوبۇل قىلدى. ھە، بۇ ئادەم ئا سەۋەبتىن ئاشۇنداق قىپتۇ دەپ. ئەمدى ئۆزرىسىنى مۇنداق قوبۇل قىلسىمۇ، يەنە پەيغەمبەر بوپتۇ دېمەسە قانداق قىلدى پەيغەمبەر؟ ۋە ئۇ ئادەم دېدى ئاندىن كېيىن، ۋاي، مېنىڭ قېشىمدا بىر جەزا بار. جەزا ناملىق بىر نېمە ھايۋان بار. بۇ ياخشىدۇر، ئىككى دانە قويدى. ئىككى دانە قوينى بىر يەرگە ئەكەلسە، بۇ ناھايىتى يوغان، سېمىز، مۇشتاق جەزا ئەمما 6 ئايلىق ئەتراپىدا بولغان. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى قانداق قىلىمەن، بۇ بولامدۇ دەپتۇ. دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئۇ ئادەمگە رۇخسەت بەردى. ئاندىن كېيىن ما دېسە رۇخسەت بېرىپ، ھە، شۇنى قىلساڭ بولىدۇ دېدى. ئاندا بۇ ھەدىسكە ئاساسەن نېمە ئىكەن؟ جەزا، يەنى 6 ئايلىق مۇشتاق چوڭ پاقلان بولغان بولسا قوينىڭ بار، ئۇ چاغدا قۇربانلىق قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. ئەمدى بىلمەيمەن دەيدۇ بۇ مۇھەممەد ئىبن سىرىن. مانا يەتتىمۇ رۇخسەت ياكى يەتمىدىمۇ؟ نېمىگە؟ ئەنەسكە. يەنى، بۇنى بىلمەيمەن. ئەمدى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقىسى قىلساڭ بولىدۇ دېدى. دېگەندىكى بۇ رۇخسەت پۈتۈن ئۈممەتنىڭ ھەممىسىگە يەتتىمۇ يا يەتمىدى، بۇنىڭدا يوق ما رىۋايەتتە. ئاندىن كېيىن دەيدۇ بۇ گەپ تۈگەپ. ئاندىن كېيىن مايىل بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى دانە قوچقارغا كېيىن، شۇڭا مايىل بولۇپ ئۇنى نېمە قىلدى؟ يەنى ئۇنى بوغۇزلىدى. ئاندىن كېيىن مايىل بولدى ئىنسانلار، مانا ئۆزىنىڭكى نېمىسىگە ئىنسانلارنىڭ ئۆزى غۇنەيمەتۇنغا، يەنى ئۆزى بوغۇزلىغان ئاشتاق نېمىگە قويچۇقلىرىغا. يەنى قوي ھەر بىرسى كىچىك كىچىك قويلار. يەنى يىل توشقان ئەمما سېمىز. مۇشۇنىڭ ئۈچۈن بولدى، مايىل بولدى. يۆتكەلدى. شۇڭا ئۇلار ئۇ قويلارنى نېمە قىلدى؟ بوغۇزلىدى. مۇشۇنداق ئىش بولدى دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا ئاساسەن، ھەر قانداق بىر ئادەم بايرام نامىزىنىڭكى ئالدىدا ئاشۇنداق بوغۇزلاپ قويغان بولسا، مانا بۇ ئادەم جەزمەن، مانا قايتا نېمە قىلىش كېرەك ئۇنى؟ بۇ ئىبادەت بولمايدۇ، ئەمما گۆش بولىدۇ. ئەمما بۇنى قۇربانلىق قىلىمەن دېگەن بولسا، ئۇ چاغدا قايتىدىن مانا باش قوينى شۇ قىلىش شۇ كېرەك دەيدۇ ئەمدى. دېدى ئەسۋەد، ئاڭلىدىم مەن جۇندۇب ئىبن سۇپياننى بەجەلىدىن. دېدى ئۇ سۇپيان، مەن شاھىت بولغان ئىدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بايرام نامىزىغا، يەنى قۇربان بايرام نامىزىغا بولغان ئىدىم. مانا قۇربان بايرام كۈنىگە مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شاھىت بولغان ئىدىم. يەنى شۇ كۈنى مەن بىللە باراتتىم. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمنىڭكى بوغۇزلىغان بولسا شۇ كۈنى ناماز ئوقۇلغاي، بايرام نامىزىنىڭكى ئالدىدا ئوقۇلۇشتىن بولغان بۇرۇن ئاشتاق قۇربانلىقنى بوغۇزلىغان بولسا، ئۇ ئادەم ئىئادە قىلسۇن ئۇنىڭكى ئورنىغا يەنە بىرنى. ۋە بىر ئادەمنىڭكى بوغۇزلىمىغان بولسا ئۇ ئادەم جەزمەن بوغۇزلىسۇن ئەمدى. يەنى بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن ھازىر نېمە قىلغان؟ مانا بوغۇزلىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاق دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنە بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا، ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر ئادەمكى ناماز ئوقۇغان بولسا بىزنىڭ نامىزىمىزنى، يەنى بىزنىڭكى نامىزىمىز دېگەن بەش ۋاق نامازنى ئوقۇپتۇ. ئىسلام دىنىمىزدا كىتابتا ناماز دەپ كەلسە، ناماز ئوقۇدى ياكى ناماز ئوقۇڭلار دەپ كەلسە، ئۇ چاغدا بەش قېتىم ئوقۇيدىغان ئىچىدىكى بىر ناماز ئەمەس، بىر ۋاق ناماز ئەمەس. بۇ ناماز دېمەك، قانداقكى بىر ئادەمنىڭكى قولى دېگەننىڭ ئىچىدە پۈتۈن مۇشۇ پارچىنىڭ ھەممىسى باردەك، ناماز دېگەن گەپنىڭ ئۆزى بىر كېچە-كۈندۈزى ئوقۇيدىغان بەش ۋاق نامازنىڭكى ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ. ئەمدى پەيغەمبەر شۇنداق دەيدۇ. بىر ئادەم بىزنىڭكى نامىزىغا، يەنى بىزگە مەنسۇپ بولغان بىر ناماز بار. ئۇ قاۋۇ، بىر كېچە-كۈندۈزنىڭ ئۆزىدە بەش قېتىم ئوقۇش، ئۇ نامازنىڭكى رۇكۇن ۋە ئۇنىڭدىن باشقا ۋاجىپ، سۈننەت كېرەكلىرىنى تولۇق بىر شەكىلدە ئاشتاق نېمە قىپتۇ، ئادا قىپتۇ، ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا ۋە بىزنىڭكى قىبلىمىزگە ئالدىنىچۇ قىپتۇ. بۇ ناماز ۋە قىبلىغا ئالدىنى قىلىش، شۇنىڭدەك قىبلىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى ئۇ؟ شوئارى. شوئارى. ئۇنداق بولغاندىكىن، مانا پەيغەمبەر شۇنداق دېدى. مانا بىزنىڭكى قىبلىمىزغا ئالدىنى قىلغان بولسا، ئۇ چاغدا بوغۇزىمىزدىن بۇ ئادەم ھەتتاكى قايتسۇن ئۇ ئادەم بايرام نامىزى ئوقۇپ بولۇپ. بايرام نامىزى ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلسۇن؟ بوغۇزلىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بۇردە ئىبنى نىيار، بىيار، نىيار دېگەن ئادەم قوپۇپ دېدىكى، ئۇ ئادەم، يا رەسۇلاللا، مەن قىلىپ سەپتىمەن. بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن مەن قۇربانلىقنى قىلىپ سەپتىمەن، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۇۋە شەيئۇن ئەججەلتەھۇ. ھە، ئۇ سەن بىر ئالدىرىغان بىر نەرسە بوپتۇ. يەنى ئىبادەت بولماپتۇ، قۇربانلىق بولماپتۇ دەپ. شۇنداق دېدى. ئۇ ئالدىرىغان بىر نەرسە بوپتۇ. ئۇ نەرسە بوپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، ئۇنداق بولسا جەزمەن مېنىڭكى، مەندە يەنە بىر جەزە ھايۋان بار. يەنى شۇ رەسمىي چوڭ ھايۋانغا يەتكۈدەك دەرىجىدە بولغان، سۈپەتتە بولغان بىر ھايۋان بار. بۇ ھايۋاننىڭ ئۆزى 2 يىللىق ياش كىرگەن، مانا قويدىنمۇ نېمە ئۇ؟ ياخشى. ئۇنىڭدىن ئىككى قويدىنمۇ ياخشىراق كەلگەن 6 ئايلىق پاقلان بار، 6-7 ئايلىق دېگەن گەپ ئەمدى. ئۆچكە كەلسىمۇ شۇ. دېگەندىكىن، ئايا ئۇنى بوغۇزلىسام بولامدۇ؟ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، نەئەم، بوغۇزلىساڭ بولىدۇ. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، كۇپايە قىلمايدۇ بۇنداق جەزە، شۇ 6 ئايلىق دەيلى، مەن مۇشۇنىڭغا يەتكەن بۇنداق ھايۋاننى بوغۇزلاش، سەندىن كېيىن ھېچقانداق كىشى بوغۇزلاپ قالسا، بۇ دۇرۇس بولمايدۇ، قۇربانلىق بولمايدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېدى ئامىر، مانا بۇ ئامىر ئىبنى ھېلىقى ئادەم. دېدى ئامىر، مانا بۇ جەزئە دېگەن ھايۋاننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى مانا ئىككى قۇربانلىق قىلغاننىڭ ئەڭ ياخشىسى ئىدى. نەسىكەتەيھى. نەسىك دېگەن نېمە؟ قۇربانلىق قىلغان ھايۋان دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەمنىڭكى ئىككى دانە قوينى مانا قۇربانلىق قىلغان بولسا، ئۇنىڭدىن ياخشى ئىدى بۇ. شۇنى قۇربانلىق قىلدى دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ھەر قانداق بىر ئادەم مانا قۇربان نامىزىنى ئوقۇشتىن بۇرۇن مۇشتاق نېمە قىلىپ قويغان بولسا، قۇربانلىق قىلىپ قويغان بولسا، جەزمەن باشقا ئىئادە قىلىشى كېرەك. ئۇنداق ئوق ئۆلتۈرگەن ئۇنداق مالنىڭ ئۆزى قۇربانلىق بولمايدۇ. ئەمما يەيدىغان ھالال گۆش بولىدۇ ئۆزىنىڭكى. چۈنكى قۇربانلىقنىڭكى ئۇنداق ھايۋاننىڭ ئۆزى قۇربانلىق بولۇش ئۈچۈن ئۇنى جايىدا ۋاقتىدا قىلىش كېرەك. ئەگەر ۋاقتىدىن بۇرۇن ياكى ۋاقتىدىن كېيىن قىلغان بولسا، ئۇ چاغنىڭ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ بولمايدۇ. قانداقكى بىر ئادەم نامازنىڭكى ۋاقتى كىرىشتىن بۇرۇن ياكى نامازنىڭ ۋاقتىدىن ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئوقۇپ قالسا، ئۇ ئادەم ئۇ نامازنى ۋاقتىدا ئوقۇدى بولمايدۇ. ئەگەر بۇرۇن ئوقۇپ قالغان بولسا، قايتا ئىئادە قىلىدۇ. مەسىلەن، ناماز ئوقۇپتۇ بۇ ئادەم. ئۇ چاغدا يا مەسچىتنىڭ، نېمە، ئەزان ئوقۇيدىغان يەر يوق ياكى يادىدا يوق ياكى ئاڭلىماپتۇ. شۇ بوپ كەتكەن ئوخشايدۇ ۋاقتى نامازنىڭ دەپ. مانا بۇ نامازنى ئوقۇپ بولغان بولسا، ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەزان چىققان بولسا، يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭكى شۇ ۋاقىتتا ئوقۇغان نامىزى ھېساب ئەمەس. ئۇنى ناماز، ئەزان چىقىپ بولغاندىن كېيىن قايتا ئىئادە قىلىپ ئوقۇش كېرەك. ئاندىن كېيىن ئۇ گەدىنىكى پەرز ساقىت بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بىر ئادەمنىڭكى، مانا قۇربانلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئۇ ئادەم گەدىنىگە ۋاجىپ بولغاندىن كېيىن، مانا بۇ ئىبادەتنىڭ ئۆزى مۇئەييەن ۋاقتى بار. ئۇ ۋاقتى قاۋۇ زىلھىججە ئاينىڭكى 13 كۈنى بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا بەزى بىر ئالىملارنىڭ كۆز قارىشىچە، مانا ئىككىنچى، ئۈچىنچى كۈننىڭكى نامازگەرچىلىك. بەزى ئالىملارنىڭكى مانا ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈندىن كېيىن، يەنى بايرامنىڭكى 13-كۈننىڭكى ئاشۇ تۆت كۈن بولىدۇ بۇ كىشىلەرنىڭ نېمىسىگە، ئاشۇ نامازگەرچىلىك قىلسىچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆتۈپ كەتكەن بولسا، قىلىمەن دېگەن بولسا، يا ئۇنىڭ ئالدىدا بولسا قۇربانلىقچۇ ئەمەس. ئۇ چاغدا ساۋابچۇ ئالالمايدۇ. ھەم گەدىنىگە چۈشكەن قەرزنىڭ ئۆزىچۇ ساقىت بولمايدىغان گەپ. بابۇ ۋەزئىل قەدەمى ئەلە سەفھى زەبىھەتى. بۇ پۇتنى، يەنى قەدەمنى قۇربانلىق قىلغان ئادەم ئۆلتۈرگۈچى بولغان ئادەم، ئۆلتۈرمەكچى بولغان ئادەم پۇتىنى قويۇشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نەگە دېسە، بوغۇزلىغان ھايۋاننىڭكى بېقىنىغا، سەپە، بىر تەرىپىگە. ئاشۇ قەدىمىنى شۇ ئاشۇ قويۇش كېرەك. ئۇ چاغدا مۇنداق قىلىپ قويماي، ئۇ چاغدا رەسمىي چىڭ تۇتۇپ، پۇت قولىنى نېمە قىلىپ، ئۇنى تېڭىپ، باغلاپ، تۆپىدە دەسسەپ، مۇنداق تىزلاپ، ئاندىن كېيىن قىبلىگە قارىتىپ، ياتقۇزۇپ، مانا، يەنە سول تەرىپىگە بولۇپ، ئوڭ تەرىپىگە نېمە قىلىدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن شۇ يەردە دەسسەپ تۇرۇپ، ئاندىن كېيىن بىسمىللا پىچاقنى ئېلىپ، ئاندىن كېيىن شۇ بوغۇزلاش شۇ كېرەك. ئۇ چاغدا ئۇ ناھايىتى ياخشى ئىش. ئەمما ئۇنى قىلمىسا بولمايدىغانچۇ ئەمەس. بۇنداق قىلىش بۇ نېمە؟ ئاداب، بۇ بەك ياخشى. ئۇ چاغ نېمىشقا؟ ئۇ ئۆلتۈرگەن ھايۋاننىڭكى مانا مىدىراپ كېتىپ قېچىپ كەتمەسلىك ئۈچۈن، شۇنىڭدەك ئۇ ئادەمنى ئۆلتۈرۈشكە ناھايىتى راھەت بولىدۇ ئەمدى. قاتادە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى قاتادە، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇربانلىق قىلدى ئىككى دانە مۈڭگۈزلۈك كۈلرەڭ بولغان قوچقارنىڭ ئۆزىنى شۇ قۇربانلىق قىلدى. ۋە قويدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ پۇتىنى شۇ ئىككى دانە قوچقارنىڭكى ئىككى بېقىنىغىچۇ، يەنى ئىككى دانە قوچقارنىڭ بېقىنلىرىغىچۇ قويدى. پۇتىنىچۇ ئاشۇ قويۇپتۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن بوغۇزلىدى. دەپ مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن قوي بوغۇزلايدىغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن پۇتىنىڭ ئۆزىنى بوغۇزلىغان ھايۋاننىڭكى بېقىنىغا تۆپىگە مۇشتاق دەسسەپ، يەنى مۇشتاق، تىز نېمىسى مۇشتاق نېمە قىلىش كېرەك؟ ئۇنى قويۇپ ئاشتاقچۇ بوغۇزلاشچۇ كېرەك. دەيدۇ ئەمدى. بابۇ تەكبىرى ئىندە زەبىھ. بۇ تەكبىر ئېيتىشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭكى بابىدۇر، بوغۇزلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە. قانداقكى بوغۇزلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا بۇرۇنقى كىتابۇ زەبائىھتا دېدۇق، جەزمەن بوغۇزلايدىغان، مانا ھايۋاننىڭكى ئۆزىنى بوغۇزلىغان ئادەمنى بىسمىللا دېمىسە بولمايدۇ. بىسمىللا دېگەن گەپنىڭ ئۆزى بىسمىللا دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەر-راھمانىر راھىم دېسىمۇ بولىدۇ، دېمىسىمۇ بولىدۇ. لېكىن رىۋايەتكە ئاساسەن بىسمىللا دەپ راھمان رەھىمچۇ يوق. ئەمدى تەسمىيەت دېگەن گەپنىڭ ئۆزى، تەسمىيەت دېگەن گەپ، بىسمىللا دېيىش دېگەن گەپ، بىسمىللا دېيىش دېگەن گەپ، بىسمىللا دېيىش دېگەن گەپ، بۇ نېمە؟ قۇرئانى كەرىمنىڭكى ھەر سۈرىنىڭكى بېشىدىكى بىسمىللاھىر راھمانىر راھىم دەپ ئاتالغان، مانا بىسمىللاھىر راھمانىر راھىم دېگەن، مانا مۇشۇ تۆت دانە، بەش دانە كەلىمىنىڭكى ئومۇمىسى نېمە بولىدۇ؟ تەسمىيەت، بىسمىللا بولىدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم قوپۇپ، بىسمىللاھىر راھمانىر راھىم، ئاللاھۇ ئەكبەر دېسىمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى بىر ئادەم قوپۇپ بىسمىللا دېسىمۇ، لېكىن ئومۇمىي بۇنىڭكى ئەسلى ئىسمى، ئۇنىڭكى ئاخىرىدا ئەر-راھمان، ئەر-رەھىم كېلىدىغان ئىسىم بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنى ئاغزىدىن چىقارمىسىمۇ، لېكىن ئاتالغۇدا ئاشتاق بولسىمۇ، بۇ دېيىلدى دەپ ھېسابلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇنداق دېمەي، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دېسىمۇچۇ بولىدىغان گەپ. ئەمدى بەزى ھېلىقى گەپنىڭ ئىچىدە ئەر-راھمان رەھىم دېسە بولمايدۇ دېگەن گەپنىمۇچۇ بار. بۇ ئەمدى نېمىشقا؟ چۈنكى قاراپ تۇرۇپ بىر ھايۋان بوغۇزلىغاندىن كېيىن بۇ يەردە ئاللانىڭ سۈپىتى راھمان رەھىم دەپ قىلساق، بۇ قانداق بولىدۇ دەپ. بۇ بىر يۈزەكى چۈشىنىش بۇ. ئاللا تائالا بۇيرۇدى، بوغۇزلاڭلار دەپ بۇيرۇق قىلدى. بۇ شەرئىينىڭكى ھۆكمى. بۇ شەرئىينىڭكى ھۆكمى قىلىشنىڭكى ئۆزى ئاللانىڭكى بىزگە قىلغان رەھمىتى بىلەن بولغان ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭكى ئۇنداق دەپچۇ كەتمەيدۇ. ئۇنداق دېيىشچۇ كەتمەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. قۇربانلىق قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى دانە مۈڭگۈزلۈك، مانا كۈلرەڭ قوچقارنىڭ ئۆزىنىچۇ قۇربانلىق قىلدى. شۇنىڭ بىلەن قۇربانلىق قىلىپ بۇ ئىككىسىنى ئۆزىنىڭ قولى بىلەن بوغۇزلىدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىسمىللا دېدى ۋە تەكبىر ئېيتتى دەيدۇ. ھەم بىسمىللا دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ نېمە دېگەن گەپ؟ بىسمىللاھىر راھمانىر راھىم دېگەن گەپ. چۈنكى بىسمىللا دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە دېگەن، ئاللا تائالا تەلىم بەرگەن بىسمىللاھىر راھمانىر راھىمدىن ئىبارەت بولغان مۇشۇ تۆت دانە كەلىمىنىڭكى ئومۇمىسى نېمە؟ يەنى بەنى قوشساق بەش دانە. بەش دانە كەلىمىسى ئومۇمىسى بىسمىللادۇر. نېمە ئۇ بىسمىللادۇر؟ ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق دېگەن گەپ. ۋە تەكبىرچۇ ئېيتتى. بۇ بىسمىللا دېگەندىن كېيىن پەقەت ئۇنىڭدىن كېيىن تەكبىر ئېيتىش، ئاللاھۇ ئەكبەر دېيىش، بۇ پەقەت قۇربانلىق قىلىدىغان قۇربان بايرىمىنىڭ ئۆزىدە بوغۇزلىغان ھايۋانغا دېيىلىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ھايۋانلارغا نورمال ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، قوي گۆش يەيمىز دېگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغدا بىسمىللا دېسەك بولىدىغان گەپ. ئەمما ئۇ چاغدا يەنە بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دېسەم، ئۇمۇ نېمە، ئۇمۇ بولىدۇ. ۋە قويدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى پۇتىنى شۇ ئىككى دانە كۈل رەڭ بولغان، مۈڭگۈزلۈك بولغان قوچقارنىڭكى بېقىنىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ پۇتىنىچۇ قويدى. دەيدۇ. رىجىل دېگەن پۇت ئەشيا قويدى، دەسسەپ قويدى، دەسسەپ تۇردى دېگەن گەپ. مۇشۇنداق قىلدى. ئاندىن كېيىن شۇ قۇربانلىق قىلغان ۋاقتىدا شۇ ھايۋان ئۆزى بىسمىللا دېيىشى بىلەن بىللە تەكبىرچۇ ئېيتىشىمىز كېرەك. تەكبىر قاۋۇ، ئاللاھۇ ئەكبەر. بۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى ئەۋەتسە ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھەدىيىسىنى تاشۇكى بوغۇزىغا. ئەمدى بوغۇزلاش ئۈچۈن ئۆزىنىڭكى مانا ھەجگە ماڭىدىغان ئادەمكەن. ھەجگە ماڭىدىغان ئادەم بولغاندىكىن، بۇ ئادەم يولدا توسۇپ كەپتۇ. توسۇپ قالغاندىكىن، ۋاي مەن دەپ، ئاشۇ ئۆيدىن چىقىپ ياكى ئېھرام باغلىغان يەردە تارتىپ، ئاشۇ يەردە ئېلىپ، بۇ ئادەم ئېھرام قىلىپ، ھايداپ ئېلىپ مېڭىپتىكەن. ئېلىپ ماڭغاندىكىن شۇڭا بۇ يەر توسۇپ كەپتۇ، ياكى ئۇرۇشۇپ كېتىپتۇ، ياكى بىر ئىش بولۇپ كېتىپتۇ. بىر ئىش بولۇپ كەتكەن، يول ئېتىلىپ كەپتۇ. ئېتىلىپ قالغاندىن كېيىن ئەمدى بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ھەج ۋاقتىنىڭ ئۆزى بېرىپ بولالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئەمدى مەن قۇربانلىقنى قىلماقچى ئىدىم دەپ، بۇ ئادەم ئۆزى شۇ يەردىن باشقا بىر يول ئارقىلىق يول تېپىپ، بۇ ئادەم ئۆزى قانداق قىپتۇ، ئۇنى ئاشۇ يەرگە ئەۋەتىشكە ھەرىكەت قىپتۇ، ئەۋەتىپتۇ. بوغۇزلىسۇن دەپ ئەۋەتكەن بولسا، ئۇ چاغدا مانا بۇ كىشىنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر نەرسە شۇ ھارام بولمايدۇ. يەنى ئېھرامنىڭكى ئىچىدە ئادەم ئاشۇنداق ئەۋەتكەندىن كېيىن ئېھرامدىن چىقىپ كەتتى دېگەن گەپ. ئېھرامدىن چىقىپ كېتىپ، ئۇنىڭكى ھالال بولدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئەۋەتكەندىن كېيىنلا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ئېھرامدىن چىقىپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېھرامنىڭ ئىچىدە قىلىدىغان ھارامنىڭ ئىشىنىڭكى ئۆزى ھەممىسى ھالاللىققا ئايلىنىپ، ئۇ چاغدا ئوۋ ئوۋلامدۇ، باشقا ئىشنى قىلامدۇ، ئۇ چاغچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ھەدىيە دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇ ھاجىلارنىڭكى، مانا يا ھەج تەمەتتۇ، يا ھەج قىران قىلغان ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ 13 كۈننىڭ ئۆزىدە بوغۇزلايدىغان، مىنانىڭ ئۆزىدە بوغۇزلايدىغان ھايۋاننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇنى ھەدىيە دەيمىز. بۇنىڭ ئۆزىنى بەزى بىر ئىسىمنىڭ ئۆزىدە قۇربانلىق دەپ قويىدىغان ئىش بار. شۇ قۇربانلىق دەپ تەرجىمە قىلىپ بىز ئۇيغۇر تىلىغا، مەن ھەجگە بارمايدىغان ئادەملەرنىڭكى ئۆزىنىڭ ئۆيىدە قىلىنىۋاتقان بۇ قۇربانلىقنىڭ ئۆزىنى قۇربانلىق دەپ، ئۇنى قۇربانلىق دەپ ئارىلىشىپ كېتىدۇ. ئۇقۇپ بولالمايدىغان گەپ، شۇنى سوراپ، بۇ قانداقتى دەپ. شۇڭا ھەج قىلغان ئادەم قۇربانلىق قىلامدۇ، قىلمامدۇ دەپ. ھوي، ھەج قىلغان ئادەم، ھەج تەمەتتۇ، ھەج قىران قىلغان، ھەرەمدە قىلىدۇ، ھەجنىڭكى ئۇ. بۇ ئادەم ما يەردىكى ھەج قىلمايۋاتقان ئادەمنىڭ گەدىنىگە ۋاجىپ بولغان قۇربانلىق ئەمەس. بۇچۇ ئەمەس. شۇڭا بۇ قۇربانلىقنىڭكى مەسىلىسىنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا دېگەندەك نېمە بولمىغاندىكىن بەزى ھېلىقى، نەزىر دەيدىغان بىر ئىش بار. مەسىلەن، ما يەردە ئاداق دەيدىغان، مەسىلەن، ياخشى ئىش بولدى ياكى يامان ئىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ياكى ئاتا-ئانىسى ئۈچۈن بىر قوينى بوغۇزلاپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى بوغۇزلاپ، ئۇنىڭكى ساۋابى ئاتا-ئانامغا بولسۇن دەپ مۇنداق قىلىدىغان گەپ. قىلغان بولغاندىن كېيىن يا بىر يەرنى ئېچىلدى، ياكى ئۇنىڭ بەرىكىتىنى تەلەپ قىلدى، يا ياخشى ئىش بولدى، يا ئايالى تۇغۇلدى، يا كېسەلدىن ساقايدى، يا ئۆزى ساقايدى. بۇنىڭغا شۈكۈر ئېيتىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى بىر قوي شۇ بوغۇزلايدىغان گەپ. ئەمدى بۇنى ئاپىرىپ بىز ئۇيغۇر تىلىدا يەنە قۇربانلىق قىلىۋاتىدۇ دەيدىغان گەپ بولىدۇ. لېكىن ئەمدى قۇربانلىق قىلىۋاتقان گەپنىڭ ئۆزى بىلەن، 13 كۈننىڭ ئۆزىدىكى ۋاجىپ بولغان قۇربانلىقنىڭكى ئىسمى بىلەن ئوخشاش بولۇپ قالىدۇ. لېكىن ئوخشاش بولۇپ قالسىمۇ، ئىككىسىنىڭكى ھۆكمى ئايرىم-ئايرىم. قۇربانلىقنىڭكى ئۆزىدە ھىجرەتنىڭكى، ھىجرىينىڭكى زىلھىججە ئايىنىڭكى 13 كۈنى بايرام نامىزىدىن كېيىن، مانا 12-كۈنى ئەسىرگىچە قىلىنىدىغان، قوي كېسىپ يا كالا كېسىپ قىلىنغان ئىبادەتنىڭ ئۆزى ۋاجىپ ئىبادەت، ئۇ ئايرىم. ئۇنىڭ ۋاقتى بار، تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىنكى نېمە؟ بىزنىڭ ئۇيغۇر تىلى، باشقا تىلدا ئۇنى ۋاجىپ قۇربانلىق دېمەيدۇ ئۇنى. نەزىر دەيدۇ، يا باشقا بىر ئىسىم بىلەن ئاتايدۇ. ئۇنداق بىزنىڭكىدە قان قىلىۋېتىش دەيدىغان ئىشىمۇ بار. ئەگەر ئانداق دېگەن بولسا، ناھايىتى نېمە، ئۇ ياخشى. شۇڭا بۇنى ھەممىنى شۇ ئايرىپ، مۇشۇنداق چۈشىنىش كېرەك. ئەمدى ئىمام بۇخارىي بۇ گەپنى بۇ نېمىنىڭكى ئىچىگە، كىتابۇل ئەزاھىي دېگەن گەپنىڭ ئىچىگە بۇنى كىرگۈزۈپتۇ ئەمدى. شەبىدىن رىۋايەت قىلىنىدۇ. شەبى بولسا مەسرۇقتىن رىۋايەت قىلىدۇ. شۇنىڭدىكى جەزمەن بۇ مەسرۇق مانا كەلدى، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىغا شۇ كەلدى. كېلىپ دېدى ئۇ ئائىشەمگە، يا ئۇممەل مۇئمىنىن، جەزمەن بىر ئادەم ئەۋەتىپتۇ، بۇ ئادەم ئۆزىنىڭكى قۇربانلىق قىلماقچى بولغان، يەنى ھەجدە. ھەرەمدە ھەج تەمەتتۇ ياكى قىران قىلماقچى ئىكەن، شۇ قۇربانلىقنىڭ ئۆزىنى ئەۋەتىپتۇ، كەپ يەۋەتىپتۇ. يەنى ئاشۇ كەبىگە، ھەرەمگە ئاپىرىپ، ئاشۇ مىنادا بوغۇزۇۋېتىڭلار دەپتۇ. لېكىن ئۇ ئادەم ئولتۇرۇپتۇ، ئۆزىنىڭ شەھىرىدە ئولتۇرۇپتۇ. يەنى ئۆزىنىڭ كەلگەن يېرىنىڭ ئۆزى توختاپ قېلىپ، مۇشۇنداق ئولتۇرۇپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ۋەسىيەت قىپتۇ، شۇكى، بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ قۇربانلىق قىلماقچى بولغان بەدىنى، ئاشۇ نېمىسىگە، يوغان تۆگىسىنىڭ ئۆزىگە تەقلىد قىلىش، يەنى بىر ئالامەت بەلگە قىلىشقا بۇنى بۇيرۇپتۇ. بۇ گەپنىڭ ئۆزى كىتابلاردا تۈگەپ كەتكەن، ئۆتتى. ئەمدى شۇنداق قۇربانلىقنى بىر ئېلىپ ماڭغان ئادەمنىڭ ئۆزى يا كالا ياكى بولۇپمۇ تۆگىنىڭ ئۆزى ئېلىپ ماڭسا، ئاشۇ بىر بەلگە قىلىدىغان گەپ. يا بىر يەرنى كىشىنىڭ قان قىلىدىغان گەپ، يا بىر نەرسە ئاسىدىغان گەپ. بۇنى قاراپ ئاندىن كېيىن قالغان ئادەمنىڭ ئۆزى، يولدىكى ئادەمنىڭ ئۆزى، ۋاي، بۇ قۇربانلىق قىلغان ھايۋانكەن دەپ ئۇنىڭ ھېچقانداق چېقىلمايدۇ. مۇشۇ سەۋەبتىن قىلىدىغان گەپ. ئەمدى مۇشۇ تەقلىد قىلىشقا ۋەسىيەت قىپتۇ. ئۇنداق بولغاندا بۇ ئادەم مانا ھەمىشە بولامدۇ بۇ ئادەم شۇ كۈندىن تارتىپ ئېھرام باغلىغۇچى بولۇپ ھېسابلىنامدۇ؟ ھەتتاكى ئىنسانلار، يەنى ئاشۇ ھەرەمدىكى ئىنسانلار ھالال بولغان قەدەر. يەنى ھالال بولغان قەدەر ما ئادەم ئەۋەتكەن بولسا، مۇھاسىرە بولۇپ، ھەسرىپ توختاپ قېلىپ، بۇ ئادەم ئېھرامنىڭ ئىچىدە ھېسابلىنامدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا دېدى بۇ مەسرۇق، شۇ ئاڭلىدىم مەن ئائىشەمنىڭكى مانا چاۋاك چالغان ئاۋازىنى ھىجابنىڭ ئارقىسىدىن. ھىجابنىڭ ئارقىسىدا، يەنى ئەسلى مەسرۇق بىلەن ئائىشەنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق نېمە يوق، بىر تۇغقاندارچىلىق يوق. بۇ بىر يات بىر ئادەم. شۇنداق بولسىمۇ، بۇ ئائىشەمنىڭ ئۆزى كاتتا بىر ئالىم. ئالىم بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مەسرۇقتەك ۋە ئۇنىڭ باشقا مانا بىر قانچە نېمىلەر بار، تابىئىنلار بار. شۇنداق ئالىملار جىقتى، شۇنداق كىشىلەر جىقتى. ئائىشەمدىن ئىلىم ئوقۇيمىز دەپ. مانا ئائىشەمنىڭ ئۆزى ما يەردە، ھىجابلار ما يەردە تۇرتتى، ئەرلەرچۇ ما يەردە تۇرتتى. مانا مۇشۇنداق مانا ئاۋازىنى ئاڭلاپ، مۇشۇنداق گەپ قىلىپ تۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلدى بۇ؟ مانا دەرسنى ئۆگىتىپ، مۇشۇنداقچۇ قىلدى. شۇ ئېتىبار بىلەن ئائىشەمنىڭكى رىۋايەت قىلغان ھەدىس ناھايىتى نېمە ئۇ؟ جىق. شۇنىڭدەك ئائىشەمنىڭ ئۆزى مانا ساھابىلەرنىڭ ئىچىدىكى فۇقاھا ساھابىلەرنىڭكى قاتارىدىچۇ يەر ئالىدۇ. بۇ ئائىشەمنىڭ ئۆزى مانا مانداق دەپتىكەن دېسە، بۇ ناھايىتى بۇنى مۆتىبەر ئېلىنىدۇ. ئائىشە مانداق دەپ كۆز قارايدىكەن دېسە، بۇنى ئاساس قىلىدۇ ئەمدى. مانداق بىر نېمە ئۇ؟ ئايال. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا مانا ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئىلىم ئۆگىتىش ۋە ئۆگىنىش مەسىلىسى بولغان بولسا، ھەر ئىككىلا تەرەپنىڭ ئۆزى مانا مۇشۇنداق مانا شەرئىي كۆرسەتكەن ئاشۇ تەلىمات بويىچە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلىم تەلىم مەسىلىسىنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. نېمە بولىدۇ دۇرۇس بولىدۇ مانا؟ مۇشۇ. ھىجابنىڭ ئارقىسىدا تۇرۇپ، ئائىشە ما يەردە گەپنى ئاڭلاپتۇ. بۇ ما يەردە ئىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئايال چاق، چاق، چاق قىلغان ئاۋاز. نېمە چاق، چاق دېسە، ئائىشەمنىڭ بۇ يەردە ھەيران قېلىپ، بۇ گەپنى بىلمەيدىغانمىزدىن قاتقانمىدۇ دېگەن بولۇشى مۇمكىن. ياكى ھەيران قېلىپ، ياكى تەئەسسۇپ قىلىپ. مۇشۇ گەپنىڭ ئۆزىنى بىلمەي، مۇشۇنداق قالمىدۇ دەپ چاق چاق ئۇرۇپ كەتكەن گەپ. چاق، چاق، چاق ئۇرۇپ، مۇشۇنداق چوقۇپ كەتكەن گەپ. شۇڭا دېدى ئائىشەم، ئاشۇنداق، ھىجابنىڭكى ئارقىسىدا، پەردىنىڭ ئارقىسىدا ئۆزى چاۋاك چېلىپ، مۇشۇنداق قىلغاندىكىن، دېدى ئائىشەم، جەزمەن مەن، بېرىتتىم مەن، مانا، ئەپتىلۇ. يەنى مەن ئۇ نەرسىگە ئېشىپ بەردىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قۇربانلىق قىلماقچى بولغان ھايۋىنىنىڭكى گىلاپلىرىنى، بوينىغا ئاسىدىغان گىلاپلىرىنى ئۆزى مەن ياساپ، يىپنى ئېشىپ، مۇشۇنداق نېمە قىلىپ ئېگىرىپ، مۇشۇنداقچۇ قىلىپ بەردىم. قىلىپ بەردىم. شۇنىڭ بىلەن ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ھەرەمدە قىلماقچى بولغان قۇربانلىقنى ئۆزىنى كەبىگىچۇ ئەۋەتتى. مانا شۇ نېمىدە بولغان؟ ھۇدەيبىيە يېرىدە بولغان. ئەۋەتتى. مانا ھارام بولمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەۋەت بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھارام بولمايتتى. ئانداق بىر نەرسىگە ھالال بولىدۇ ئۇ نەرسە ئەر كىشىلەرگە ئۆز ئەھلىدىن. ئەر كىشىلەرگە ئۆز ئەھلىدىن ھالال بولغان نەرسە نېمە؟ ئەر-ئايالدارچىلىق قىلىش. بۇ ئىشنىڭ ئۆزى ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئىشقا بولغان ھارامچۇ بولمايتتى. يەنى ھالال بولۇپ كېتىتتى دەيدۇ. ھالال بولۇپ كېتىتتى. ھەتتاكى ئىنسانلار قايتقان قەدەر ھەجدىن. كەن شۇنداقچۇ بولۇپ كېتىتتى. مەن مۇشۇنداق قىلتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلمايتتى. ئۇنداق بولغاندىكىن نەدىن تاپتى بۇ گەپنى؟ دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ گەپنىڭكى تەپسىلاتى فىقھىي مەسىلىنىڭ ئۆزىدە كىتابلار نېمە قىلدى، بۇنى دەپچۇ ئۆتۈلدى ئەمدى. يەنە دېمەك، بىر ئادەمنىڭ ئۆزى يولدا توسۇلۇپ قېلىپ، ئېھرام باغلاپ بولۇپ، ئۇندىن كېيىن قۇربانلىقنى مەن ئاشۇ يەردە قىلىدىغان كىشىنى ھايداپ ئېلىپ مېڭىپتۇ. يولدا توسۇپ قالغان ئىھسار ھەم مۇھسار دەيدۇ. شۇ ۋاقىتتا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا قۇربان، مانا ئۇ ئېھرام باغلىمىغان بولسا ياكى مىقاتقا كەلمەي، ياكى ئۇ بىر ھايۋاننى نېمە قىلمىغان بولسا، ئۇ چاغ ئېلىۋەتمىگەن بولسا، ئۇ چاغ يېتىلەپ ئېلىپ ماڭغان بولسا، ئۇ ئاسان. ئۇ چاغ ئېھرامدىن چىقىدۇ، شۇ ئىش تۈگەيدۇ. ئەمدى ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ما ھەدىسكە ئاساسەن، ئۇ ئادەم ئېھرامدىنچۇ، ئېلىۋەتكەن ھامان ئېھرامدىن چىقىپ كېتىدۇ. شۇڭا ئېھرام باغلىغان ۋاقتىمىزدا شۇنداق دەپ ئېھرام باغلايدۇ. يەنى مىقاتقا كەلگەن ۋاقتىدا ئەمدى ئۇ ئادەم ئۇ يەرگە كىرىپ، سۇغا چۈشۈپ ياكى ئىمكان بولسا يۇيۇنۇپ ياكى بولمايدۇ كىچىك تەرەت تېرىپ، ئاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمە دەيدىغان گەپ؟ ئاندىن كېيىن ئەسسالامۇ ئەلەيكۇم سالام بېرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نىيىتىدە قىلماقچى. نىيىتىدە ئاغزى ئاشكارا قىلىپ نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ لەببەيك ئاللاھۇممە لەببەيك، يەنى نېمە دەپ؟ ئاللاھۇممە ئىننى ئۇرىدۇل ھەججە ياكى ئۆمرە دېگەن گەپنى قىلىپ، مانا مەن ھەجنى ياكى ئۆمرىنى مەن ئىرادە قىلدىم، يا ئاللا ئۇيغۇرچىسى. بۇنىڭكى ئۆزىنى سىلى نېمە قىلسا، قوبۇل قىلسا ۋە ئۇنى ئاسانلاشتۇرسا. ئۇنداق بولغاندىكىن مېنىڭكى ھالال بولىدىغان يېرىم نەدە بولغان بولسا شۇ يەردە دەيدىغان بىر گەپنى قىلىپ قويىدىغان گەپ. بۇنى قىلسۇن دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى باغچىلىق ئارقىلىق نېمە ئىش بولىدۇ؟ ئۇنى ئۇقۇلالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن توسۇپ قالغان نەدە بولغان بولسا شۇ يەردە بولمايدىكەن، دەرھال ئۇنى قىلىۋاتقان بولسا توسۇپ قالغان ھالال بولۇپ كەتتىم دەپ چىقىدىغان بولىدۇ دەپ مۇشۇنداق ئېھرام باغلاش كېرەك دېگەن نېمە بار؟ گەپچۇ بار. بابۇ ما يۇكەلۇ مىن لۇھۇمىل ئەزاھىيى ۋە ما يۇتەزەۋۋەدۇ مىنھا. ئەمدى يۇقىرىقى بابلارنىڭ ئۆزىدە قانداق ھايۋاننى قۇربانلىق قىلىمىز؟ مانا ئۇ كىم، قانداق ئادەم قىلىدۇ، قانداق قىلىدۇ، نېمە دەيدۇ، قانداق ئىشنى قىلىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق، قايسى ۋاقىتتا قىلدۇق، ئۇنىڭ ئۈستىدە توختىدۇق. ئەمدى ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى قۇربانلىق قىلىپ بولدى. قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ھايۋاننىڭ ئۆزى گۆش بولىدۇ ئەمدى. گۆش بولغان بولسا، ئۇ چاغدا گۆشنىڭكى ھەممىسى شۇ ۋاقىتتا يېيىۋېتىش كېرەكمۇ؟ ياكى ئۇ گۆشنى ئۆزى ساقلاپ، مانا قانچە مۇددەت، يا بىرەر يىلغىچە، ياكى 5-6 ئاي، يا 3-3 ئاي، مۇشۇنداق ساقلاپ يېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب، مۇشۇ توغرىدا گەپ قىلىدۇ. يەنى بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، يېيىلىدۇ ئۇ، قۇربانلىقلارنىڭكى گۆشلىرىدىنچۇ يېيىلىدۇ. يەنى قۇربان بايرىمىنىڭ ئۆزىدە قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى گۆشىنىچۇ يېيىلىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يېيىش كېرەك. بۇ يەردە مۇبھەم، ھەممىنى يەمدۇ، ئۈچتىن بىرىنى يەمدۇ ياكى ئۈچتىن ئىككىسىنى يەمدۇ، بۇنىچۇ يوق. يېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ بايرام تۈگىگىچە يەپ، ئۇنىڭدىن كېيىن ئېشىپ قالغان بولسا، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغدا شۇ ساقلاپ بىر قانچە كۈن يا بىرەر ئىككى ئاي يا بىرەر يىلغىچە ساقلاپ شۇ يېسە بولىدۇ. بۇ بىر تەرجىمە بابنىڭكى بىر پارچىسىنىڭكى ھۆكمىچۇ بۇ. ئىككىنچىسى، ۋەما يۇتەزەۋۋەدۇ مىنھا. ۋە ئانداق بىر نېمىسىنىڭ بابىكى، مانا ئوزۇق ساقلىنىدۇ، ئېلىنىدۇ ئۇ نەرسە شۇ قۇربانلىق قىلغان ھايۋاننىڭ گۆشلىرىدىن. ئاشۇنداق قۇربانلىق قىلغان ھايۋاننىڭ گۆشلىرىدىن ئاشۇنداق ئوزۇق قىلىپ ئېلىپ سەپەرگە مېڭىپ، سەپەرگە ماڭغان ۋاقتىدا مەن يولدا يەيمەن دەپ ياكى بولمايدۇ. يەنى ئۇنىڭ ئۆزىنى بىر قانچە كۈن ساقلاپ، يا بىر قانچە ئاي، يا بىر قانچە مانا ھەپتە ساقلاپ، ئۇندىن كېيىن يەيمەن بۇنى دەپ ساقلاپ ئاشۇنداق قىلسا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنداق بولۇشنىڭكى بولماسلىقىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق نېمە بار، ئوخشىمىغان ھەر خىلچۇ ئىختىلاپچۇ بار. بۇنىڭدا ئومۇمىي جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى مانا كۆز قارىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان رىۋايەتكە ئاساسەن نېمە دەپ قارايدۇ؟ قۇربانلىق قىلغان گۆشنىڭ ئۆزىنى، مانا ئۇنىڭكى بىر پارچىسىنى، بىر بۆلۈمىنى ئۆزى يەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى يەنە بىر پارچىسى بولغان بولسا، غېرىب مىسكىنگە بېرىدۇ. يەنە بىرسىنى بولسا مېھمانغا بېرىدۇ. ئۇنىڭدىن ئېشىپ قېلىپ، مەن ئۇنىڭكى ئۆزىدە ئېشىپ، بىر ئىككى ئايدىن كېيىن يا بىر ئايدىن كېيىن يېسەم، مەن يەيمەن دېسە، ساقلاپ ئۇ چاغ ئۆزى نېمە بولىدۇ دەيدۇ، ئۇ دۇرۇس بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى بەزى ئالىملار بار، يەنى ئەھلى زاھىردەك مۇشۇنداق بىر ئالىملار بار، كىشىلەر بار. بۇلارنىڭكى ئۆزى قۇربانلىق گۆشنىڭ ئۆزىنى قۇربانلىق قىلغان ۋاقتىدىن تارتىپ 3 كۈندىن ئېشىپ كەتسە يېيىشكە بولمايدۇ. 3 كۈنگە يېيىۋېتىش كېرەك دەيدۇ. بۇلارنىڭمۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا يەتكەن ھەدىسىنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام 3 كۈندىن يۇقىرى يېسەڭلار بولمايدۇ دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەدە ئاچارچىلىق بولۇپ كېتىپتىكەن. شۇ يىلى. شۇ ئاچارچىلىق بولۇپ كەتكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ھازىر بۇلار قۇربانلىق قىلغان بايلارنىڭ ئۆزى گۆشنى يىغىۋېلىپ، ئاندىن كېيىن كەمبەغەللەرنىڭ ئۆزى گۆشسىز قالسا بولمايدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ 3 كۈندىن ئېشىپ قالسا بولمايدۇ دەپ بۇنىڭدىن توسۇپتىكەن. توسقاندىن كېيىن، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يىلدىن كېيىن ئۆتۈپ كەتكەن مولچىلىق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار ساقلاپ يېسەڭلار بولىدۇ دەپ ئۇ چاغدا رۇخسەت بەرگەن. بۇ رۇخسەت ئۇلار ئۈچۈن يەتمىگەن گەپ، ئەھلى زاھىرغا. شۇڭا 3 كۈندىن ئېشىپ كەتكەن ۋاقتىدا بولمايدۇ دەپ قاراقلىق بەزى ئالىملار. دېدى ئەمىر، خەۋەر بەردى ماڭا ئەتا. مەن ئاڭلىدى بۇ ئەتا جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى جابىر. بىر تۇق بىز مانا ئوزۇق قىلىپ ئېلىۋالاتتۇق، مانا قۇربانلىقلارنىڭ گۆشلىرىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا مەدىنەمگە شۇ ئېلىۋالاتتۇق. مەككىدىن مەدىنەمگە 10 نەچچە كۈن يەتكۈدەك يولدا يەيمىز دەپ، مۇشۇنداق نېمە قىلىۋالاتتۇق، ئېلىۋالاتتۇق. ۋە دېدى، بۇ جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر قېتىم ئەمەس، لۇھۇمۇل ھەدى دەپتۇ. مانا ھەدى دېگەن، ئاشۇ قۇربانلىقنىڭكى ئۆزىنى، ئاشۇ ھەجنىڭكى ئۆزى، ھاجى بولغان ئادەمنىڭ ئۆزى قىلىدىغان 10-كۈندىكى قىلىدىغان قۇربانلىق. مانا مۇشۇنىڭ گۆشىنى ئاشتاق، ئاشۇنى بىزچۇ ئېلىۋالاتتۇق دەپ مۇشتاقچۇ دەپتۇ. بەزى رىۋايەتتە. لېكىن يەنە بىر رىۋايەتتە مۇتلەق. يەنى قۇربانلىقنىڭكى گۆشىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلدۇق دېگەندىكىن، يەنى نورمال ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئۆيىدە ئۆلتۈرگەن، مۇشۇ ھەج قىلمىغان ئادەملەرنىڭكى ئۆلتۈرگەن قوينىڭكى گۆشلىرى، ھايۋاننىڭ گۆشلىرى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، ئاشتاق ساقلاپ، ئاشتاق سەپەر قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەپەردە يەيمەن دەپ، ئاشتاق ئېلىۋالسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. قاسىمدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن، ئىككىنچى ھەدىس. مانا ئىبنى خەبباب خەۋەر بەردى. مانا ئىبنى خەبباب شۇ قاسىمغا شۇنداق دەپكى جەزمەن، بۇ خەبباب ئاڭلىدى. ئەبا سەئىدىل خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن مانا ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئەبۇ سەئىد. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئەبۇ سەئىد بولغان ئىدى، بۇ ئەبۇ سەئىد يوق ئىدى. يوق ئىدى دەيدۇ. بىر مەزگىل شۇ مەدىنەدە يوقاپ، بىر يەرگە سەپەر قىلىمەن دەپ، ئۇچا بىر يەرگە كېتىپتىكەن. يا شامغا كېتىدۇ، ياكى بولمايدۇ، يەمەنگە كېتىدۇ تىجارەت ئۈچۈن. شۇ يوق ئىدى. شۇنىڭ بىلەن بۇ ئەبۇ سەئىد خۇدرى، شۇنىڭ بىلەن ئۇنىڭدىكى ئۇ يوقاپ كەتكەن كەلدى. ئۆيگە چۈشۈپ كەلدى. بىر مەزگىل، بىر ئىككى ئاي، ئىككى، ئۈچ ئاي ئۆتۈپ كەتتى ئەمدى. شۇنىڭ بىلەن كەلگەندىن كېيىن تەقدىم قىلىندى. بۇ ئەبۇ سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا گۆشنى ئىلگىرى قىلىپتۇ، تەقدىم قىلىپتۇ. ئەمدى باشقا رىۋايەتتە ئەبۇ سەئىد رازىياللاھۇ سەپەر قىلىپ كەتكەنتىم، سەپەردىكى بىر قانچە مۇددەتتىن كېيىن ئۆيگە كەلدىم. ئۆيگە كەلسەم، مېنىڭكى ئايالىم شۇنىڭ بىلەن ما قۇربانلىق گۆشى بىزنىڭكى، قۇربانلىق گۆشىمىز، ئاندىن كېيىن بۇ قۇربانلىق گۆشىنى يە دەپ ھەر خىل بىر تاماق ئېتىدىغان بىر ئىسىم بار. شۇ ئىسىم يېمەكنى ئەكەلىدىكەن. ئەكەلگەندىن كېيىن بۇ نېمە قىلىڭ، بۇ يېمەيتتىققۇ دېگەندىن كېيىن، ۋاي، سەن كەتكەندىن كېيىن بىزگە رۇخسەت بېرىلدى دەيدۇ. دېگەندىن كېيىن، ئانا باشقا بىر يەردىن كېلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى ئايالىنىڭ بۇ گېپىگە تاز بىر نېمە قىلىپ بولالماي، باشقا بىر ئادەمنى سورايدۇ. سوراپ، بۇ راستمۇ؟ دېگەندىن كېيىن تۆۋەندە كېلىدۇ، ۋاي راست، سەن كەتكەندىن كېيىن باشقا ئىشلار يۈز بەردى دەيدۇ. بۇ. شۇنىڭ بىلەن تەقدىم قىلىنغاندىن كېيىن دېدى، بۇ تەقدىم قىلغان ئادەم، بۇ بولسا بىزنىڭكى قۇربانلىقلىرىمىزنىڭكى گۆشلىرىدىندۇر دەپتۇ. قارىغان چاغدا قۇربان بايرىمىدا يېنىپ كېتىپتىكەن، يا قۇربان بايرىمى ئالدىدا، ئۇندىن كېيىن قۇربان بايرىمى كېلىپ قالغۇچە ئىككى، ئۈچ ئاي ئۆتۈپ كەتتى ئەمدى. بۇ قۇربان بايرىمىنىڭ گۆشى بۇ دەپتۇ. دېگەندىن كېيىن ئەبۇ سەئىد شۇنىڭ بىلەن دېدى. ئەخىرۇھۇ، ئەخىرۇھۇ لا ئەزۇقۇھۇ دەپتۇ. مېنى بۇ ئادەم كېيىن قىلىڭ، مېنى ئەكەلمەڭ، مەن بۇنى ھەرگىز تېتىمايمەن، يېمەيمەن دەپتۇ. دېدى ئەبۇ سەئىد، ئاندىن كېيىن تۇردۇم مەن شۇنىڭ بىلەن چىقىپ كەتتىم ئۇ يەردىن. ھەتتاكى كەلدىم مېنىڭ قېرىندىشىم ئەبا قاتادە دېگەن ئادەمنىڭ قېشىغا كەلدىم. ۋە بولغان ئىدى بۇ ئەبۇ قاتادە شۇ ئەنە نېمىنىكى ئەبۇ سەئىد خۇدرىنىڭكى ئاپىدىن بولغان قېرىندىشى ئىدى. يەنى ئاپا بىر نېمىسى ئىكەن، قېرىندىشى ئىكەن. ۋە بولغان ئىدى بۇ ئەبۇ قاتادە بەدرى ئۇرۇشقا قاتناشقان ئادەم ئىدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە بۇ گەپنى دېدىم. ۋاي، مۇشۇنداق سەپەر كەتكەنتىم، سەپەر كەتسەم، مېنىڭكى ئۆيدىكىلەر مۇشۇنداق بىزنىڭ قۇربانلىقىمىزنى قىلىپ قالغان گۆش دەپ ئىككى، ئۈچ ئايدىن كېيىن مۇشۇنداق بىر ئەكەلدى بۇ. بۇ قانداق گەپ بۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ كۈنگىچە، ئۈچ كۈندىن ئۇ ساقلىماڭلار، يېۋەتىڭ دېگەن تۇرسا دېدىم. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ھېلىقى ئەبۇ قاتادە؟ ئىننەھۇ قەد ھەدەسە بەئدەكە ئەمرۇن دەپتۇ. جەزمەن سەن كېتىپ بولغاندىن كېيىن، جەزمەن بىر مۇنچە ئىشلارچۇ يېڭىدىن پەيدا بولدى. ئۇ قاۋۇ بۇرۇن ئاشتا دېگەن بولسا، ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى مەن رۇخسەت قىلىۋەتتىم. ئۈچ كۈندىن كېيىن يەمسىلەر، بىر ئايدىن كېيىنمۇ، ئىككى ئايدىن كېيىن ساقلاپ مۇشتاق يېسەڭ بولىدۇ، كۇلۇ ۋەددەخىرۇ دەپ مۇشۇ گەپنىچۇ دېگەنتى، دېدى ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن نېمىكەن، قۇربانلىق گۆشنىڭ ئۆزىنى ئاشتا بىر ئىككى ئاي، ئاشتا يا ئۇنىڭدىن يۇقىرى، ئاشتا ساقلاپ يېسەكچۇ بولىدىكەن. سەلمەت ئىبنى ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەلمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى سىلىنىڭ ئىچىڭلىدىن قۇربانلىق قىلماقچى بولغان بولسا، ھەرگىز مانا تاڭ ئېتىپ قالمىسۇن، ئۇ ئادەم ئۈچ كۈندىن كېيىن، يەنى ئۈچ كېچىدىن كېيىن، ئۈچ كېچىدىن كېيىن، ۋاھالۇكى ئۇ ئادەمنىڭ ئۆيىدە باردۇر، شۇ قۇربانلىقتىن بىردە بىر شەيئى بار. بۇنداقچۇ بولۇپ قالمىسۇن، دېدى. يەنى بۇ شۇ ۋاقىت ئۆزىدە مەدىنەمدە مانا ئېغىر بىر قەھەتچىلىك، بىر ئاچارچىلىق بولغان بىر دەۋر ئىكەن. شۇنداق دېدى. ئەمدى ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى، كېلەر يىل بولۇۋىدى. ئامىل مۇقبىل. كېلەر يىل بولۇۋىدى، دېدىلەر ئۇلار. يا رەسۇلاللا، قىلىمىزمۇ بىز؟ مانا بۇ ئىشنىڭ ئۆزىنى قانداقكى ئۆتكەن يىل قانداق قىلىمىزمۇ؟ يەنى ئۆتكەن يىلدا قانداق، مانا ئۆتكەن يىل مۇشۇنداق سىلى دېگەنتىلەر، ئۈچ كۈن كىشىلىك مانا ساقلاپ، مۇشۇنداق يېسەڭ بولىدۇ، ئۇنىڭدىكى قەتئىي ئۆگەشنىڭ نەرسە ئۆيدە قالمىسۇن دېگەنتىلەر، يەنى بۇ يىل مۇشۇنداق قىلىمىزمۇ دەپتۇ. ئەمدى بۇ گەپنى دېيىشىچە، بۇ ساھابىنىڭ ئۆزى بىلىدىكەن-دە ئەمدى. ئۇ چاغدا ناھايىتى ئاچارچىلىق، يېمەك-ئىچمەك ئاز بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغدا ھېلىقى ئەتراپتىن كەلگەن ھېلىقى نېمىلەر، مۇشۇ ھېلىقى سەھرادىن كەلگەن ئەرابىينىڭ ئۆزى كېلەلمەپتىكەن. تۆگىلىرىنى ساتىدىغان بىر نەرسە ئەكىرىپ. شۇڭا بۇ شەھەرنىڭ ئىچىدىكىلەر بۇ يەردە ئۇ گۆش بولمىغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ گۆش ئاز بولغاندىن كېيىن ئۇنى ساقلاپ يېسەڭ بولمايدۇ دەپ ئۇنى توسۇپتىكەن. دېگەندىن كېيىن بۇنى ئۇقىدىكەن ساھابىلەر. دېگەندىن كېيىن شۇ ئىشنى يەنە بۇ يىل شۇنداق قىلىمىزمۇ دەپ سوراشتى. سورىغان ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۇلۇ ۋە ئەتئىمۇ ۋەددەخىرۇ دېدى. يەڭلار ۋە باشقا كىشىلەرگىمۇ شۇ بېرىڭلار. شۇنىڭدەك ئۇنىچۇ ئىددىخار، ئۇنى ساقلاپچۇ يەڭلار. ساقلاڭلار دەپ مۇشتاقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. بۇ ئەمرنىڭ ئۆزى، بۇ بۇيرۇقنىڭ ئۆزى ھەممىسى ئىرشاد. بۇ ۋاجىپچۇ ئەمەس. جەزمەن ئاشۇ يىل، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئاشۇ يىل، يەنى ئۈچ كۈندىن يۇقىرى ساقلاش بولمايدۇ دېگەن ئاشۇ يىل بولغان ئىدى، ئادەملەردە ناھايىتى جاپالىق بىر ئىش بولغان. يەنى يەيدىسى يوق، مۇشتاقچۇ بولغان. جەھد دېگەن، يەنى مۇشەققەت بىر ئىشلارچۇ بولغان. ئىرادە قىلدىم مەن شۇكى ياردەم قىلغايسىزلەر، شۇ يىلنىڭ ئۆزىدە قالغان ئادەملەرگە، ئاشۇ گۆش قىلالمىغان، قۇربانلىق قىلالمىغان ئاشۇ ئادەملەرگە مەن ياردەم قىلسۇن دەپ مەن شۇ چاغ ئاشتاقچۇ قىلغان دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ نېمە چىقىدۇ؟ يەنى ئۈچ كۈندىن كېيىن ساقلاپ يېسە بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ مەلۇم بىر زۆرۈر بىر ئەھۋال بولغان ۋاقتىدا دېيىلگەن گەپ بۇ. ئۇنداق بولغاندىكىن قۇربانلىق گۆشنىڭ ئۆزى ئەنە ئۈچ كۈن بولامدۇ، ئۈچ ئاي بولامدۇ، قانچىلىك ساقلاپ يېسە نېمىكەن ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. ئەززاھىيەتۇ كۇننا. قۇربانلىق قىلىدىغان ھايۋان، بىز بېرەتتۇق، بىز تۇزلايتتۇق ئۇ نېمىنى، ئۇ قۇربانلىق قىلغان ھايۋاننىڭ گۆشىنى شۇ تۇزلايتتۇق. تۇزلاپ، ئەمدى تۇزلايتتۇق دېگەن گەپ، ئۇ گۆشنىڭ ئۆزى يېڭى بولغان ۋاقىتتا ئەكىپ بىز قازانغا سېلىپ ياكى پىشۇرۇپ يەيدىغان گەپ. ئەمما تۇزلىدى دېگەن گەپنىڭ ئۆزى ھازىرقىدەك مۇزلاپ بىر نەرسە بولمىغاندىكىن، مەن توڭلاتقۇ، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ تۇز بىلەن ئاندىن كېيىن ئۇ گۆشنىڭ ئۆزىنى قېتىتىپ، ئاندىن كېيىن بىر مەزگىل، بىر قانچە ئاي ساقلىتىپ يەيدىغان گەپ. ئۇ چاغدا نېمە بولمىغاندىكىن. بۇنى شۇ تۇزلايتتۇق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ گۆشنىڭ ئۆزىنى بىز تەقدىمچۇ قىلاتتۇق. يەنى ئىلگىرى قىلاتتۇق. ۋاي، يېسىلە دەپ ئەكېلىتتۇق مەدىنەمدە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن مۇشۇ ئىشنى قىلغاندىن كېيىن، لا تەكۇل ئىللا سالاسەت ئەييامىن، دېدى. سىلەر بۇنى ئۈچ كۈندىن يۇقىرى يېمەڭلار، دەپتۇ. قارىغان چاغىمىزدا ئۇ تۇزلىغان گۆشنىڭ ئۆزى ئىككى كۈننىڭ، ئىككىنچى كۈنى گەپكەن بۇ. ھە، مۇشۇ. ۋە ئەمەستى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، لا تەكۇل ئىللا سالاسەت ئەييامىن دېگەن گېپىنىڭ ئۆزى ئەزىمەت ئەمەس. يەس قىلمىساڭ قەتئىي بولمايدۇ دېگەن بۇيرۇقچۇ، ۋاجىپچۇ ئەمەس. لېكىن ئىرادە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى يېمەك بەرگەن نېمىگە، شۇ گۆشنىڭ ئۆزىدىن گۆش يوق ئادەمگە يېمەك بېرىشنى نېمە قىلدى؟ تائام بېرىشنى ئىرادە قىلدى. ئۈچ كۈنگىچە ساقلىماي، قىلماڭ دېگەن ئۇ ئادەم ئۈچ كۈن يەپ بولالماي قانداق باشقا ئادەم بەرلەپ بېرىۋاتىدىغان گەپ. بۇنى ئىرادە قىلغانتى دەيدۇ. ۋاللاھۇ ئەلەم دەيدۇ. ئەمدى ئائىشەمنىڭ كۆز قارىشىچە ئەمدى شۇ گۆشنىڭ ئۆزى شۇ ھېلىقى ئۈچ كۈندىن ئۆزى ساقلاپ يېسە بولمايدىكەن. ما ئۆزى رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن. ئەمدى بىز ئائىشەنىڭ مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭ باشقا ھەدىسكە ئاساسەن، يەڭلار، ئىچىڭلار، ساقلاڭلار دېگەن ئاساسەن، بۇ نېمە دەيمىز؟ ئۇنى مەنسۇخ شۇ دەيمىز. مەلۇم ۋاقىتتا بولغان دەپ قارايمىز. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى زۆھرى. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ ئۇبەيد، كى ئىبن ئەزھەرنىڭكى مەۋلاسى ئىدى. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبۇ ئۇبەيد مانا شاھىت بولدى بايرام نامىزىغا قۇربان بايرىمى كۈنىدە ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن شاھىتچى بولدى. شاھىت بولۇپ، ئۇندىن كېيىن ئوقۇدى بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنىڭ بىلەن خۇتبىنىڭكى ئالدىدا، مانا بايرام نامىزىنى خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇدى. ئاندىن كېيىن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن خۇتبە ئوقۇدى. شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئۆمەر، ھەي ئىنسانلار، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سىلىنى مانا مۇشۇ ئىككى كۈن، ئىككى بايرام كۈنلىرىمىزدە روزا تۇتۇشتىن توستى. بۇنى نېمە قىلدى؟ توستى. شۇ ئىككى بايرام قاۋۇل، قۇربان بايرىمى بىلەن رامزان بايرىمىنىڭ ئۆزىدە روزا تۇتساڭ بولمايدۇ، دېدى. نېمىشقا؟ چۈنكى ئۇ بايرام. مۇسۇلمان، مەن مۇسۇلمان، مەن مۇئمىن، مەن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىمەن، مېنىڭكى قۇرئان، مېنىڭ كىتابىم قۇرئان، مېنىڭكى پەيغەمبىرىم مۇھەممەد ئەلەيھىسسالام دېگەن ئادەمنىڭكى بايرىمى ئىككى. ئۇ قاۋۇل، قۇربان بايرىمى ۋە رامزان بايرىمى. بۇ نېمە؟ بۇ ئىككى دېدى ئەمدى. بۇ ئىككىسى بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىككىنىڭ ئۆزىدە مەن يەيدىغان، پەيغەمبەر باشقا ھەدىس قىلسام، بايرام دېگەن گەپ يەيدىغان، ئىچىدىغان، كۆڭۈلنى ئاچىدىغان دەپ بۇ دۇبباقلار بىلەن ئۆتىدىغان بىر ۋاقىت. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئىشنى قىلىسىز. ھەر نەرسىنى ئۆزىنى ئۆز جايىغىچە ئىش قىلىسىز دەپ پەيغەمبەر مۇشۇنداق نېمە قىلغانتى؟ توسقانتى ئەمدى. مانا دېسە. شۇنى توسقان. ئەمما ئىككىسىنىڭكى بىرى، ئۇ نېمىدۇر؟ ئۇ مانا سىلىنىڭكى رامزاندىن ئېغىزنى ئاچىدىغان كۈنىدۇر. ھەم بۇندىكى نېمە؟ رامزان تۈگەپ 30 كۈن يا 29 كۈن، ئاندىن بۇندىكى داۋاملىق كۈندۈز يەيدىغان كۈن. بۇنى خۇشاللىق قىلغان بىر بايرام. ئۇ ئەمما يەنە بىر كۈن كەلسەك، ئۇ سىلىنىڭكى قۇربانلىق قىلغان ھايۋانلىرىڭنى يەيدىغان نېمە ئۇ؟ كۈن. ئۇ چاغ نېمە قىلسا، ئۇ كۈننىڭ ئۆزىدە شۇ گۆشنى يەيمەن دەپ روزا تۇتمايسەن، دەپ ئىبن ئۆمەر، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، مانا بۇ قۇربان بايرىمىمىزدا گۆش يەيدىغان ۋاقتى ئىكەن. گۆش يەيدىغان ۋاقتى بولغاندا گۆشنى قاچان يەيمىز، قانچە مۇتلەق. ئەمدى ئاخىرى. يەنە دېدى ئەبۇ ئۇبەيد. ئاندىن كېيىن مەن يەنە شاھىت بولدۇم، مەن ئوسمان ئەپپان رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن قۇربان بايرام نامىزىغا، بايرام نامىزىغا شاھىت بولدۇم. جىق ئۆمۈر كۆرگەن ئادەمكەن بۇ. شۇنىڭ بىلەن بولغان ئىدى. مەن بۇ ئوسمان بىلەن ئوقۇغان بۇ بايرامنىڭ كۈنى جۈمە كۈنى بوپتۇ. جۈمە كۈنى بايرام بوپتۇ. شۇنىڭ بىلەن ئوقۇدى ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ خۇتبىنىڭكى ئالدىدا، خۇتبىنىڭ ئالدىدا ناماز ئوقۇدى. ئاندىن كېيىن، ناماز ئوقۇغان خۇتبە ئوقۇدى. ئوقۇپ دېدى، ھەي ئىنسانلار، بۇ بىر كۈندۇركى، جەزمەن جۇغلاشتى سىلى ئۈچۈن ئۇ كۈندە ئىككى بايرام. ئىككى بايرام جۇغلاشتى. بىرسى نېمە؟ ئىككى ھېيت، ئىككى ھېيت قاۋۇ. بىرسى شۇ ھېلىقى بايرام كۈنى، يەنە بىرسى جۈمە كۈنى. مانا ئىككى بايرام توپلىشىپ قالغان بىر كۈن. ئۇنداق بولغاندىكىن بىر كىشىكى ياخشى كۆرسە شۇكى، كۈتسۇن ئۇ ئادەم جۈمە نامىزىنى، مانا ئەھلى ئاۋالىدىن، مەدىنەمنىكى يىراق ئۈستۈن مەھەللىدىن كېلىدىغان ئاشتاق بىر ئادەمنى ئەتىگەن بىز كېلىپ بولالمايكەنمىز بايرام نامىزىغا دەپ، مەن جۈمەنى بىر ئوقۇيلى، جۈمەدە كەلدى دېسە، ئۇ چاغدا ئۇنى نېمە قىلسۇن؟ ھازىر بايرام نامىزىغا كەلمەيلا، جۈمە نامىزىنى ئوقۇسۇن. شۇنى كۈتسۇن. ۋە بىر ئادەمكى ياخشى كۆرسە، ئۇ ئادەم شۇ قايتقاي، ئۇ چاغدا قايتقاي، قانداق قىلغاي، مەن بايرام نامىزىنى ئوقۇپ، ئاندىن ئۆيگە قايتىپ كېلىپ، يەنە ئوقۇيمەن دېسە، ئۇ چاغدا جەزمەن ئۇ ئادەمگە نېمە قىلىمەن، ئۇنىڭغا رۇخسەت بېرىمەن. ئۇنداق قىلسىمۇ مەيلى، دەپ، مانا ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا شۇ دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇ گەپنى چوققان. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدە ئەسلى بايرام نامىزىنىڭ ئۆزى، بايرام بىلەن جۈمە نامىزى كېلىپ قالغان ۋاقتىدا ئىككىسىدىكى بىرسى ۋاجىپ بولىدۇ، پەرز بولىدۇ. يەنە بىرسى نېمە؟ ئۇ سۈننەت. بۇ نېمە سۈننەت؟ ئاندا بولغاندىن كېيىن ئۇنىڭكى قايسى ئوقۇسۇن، يەنە بىرىنى ئوقۇمىسامۇ بولىدىغان گەپ. ئەمما ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى ئەپزەل. يەنە دېدى ئەبۇ ئۇبەيد، ئاندىن كېيىن مانا شاھىت بولدۇم مەن شۇ بايرام نامىزىغا ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مۇشۇ شاھىت بولدۇم. شاھىت بولۇپ مانا ئوقۇدى ئەلى ئىبن ئەبى تالىپ خۇتبىنىڭكى ئالدىدا، خۇتبە ئوقۇشنىڭ ئالدىدا بايرام نامىزىنى ئوقۇدى. ئاندىن كېيىن خۇتبە ئوقۇدى. مانا بۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئىنسانلارغا خۇتبە ئوقۇپ دېدى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توستى سىلىنى، شۇكى سىلىنىڭكى، مانا ئىبادەت سىلىنىڭكى قۇربانلىقنىڭ گۆشىنى ئۈچ كۈننىڭكى يۇقىرىدا يېيىشتىن نېمە قىلدى؟ توستى، دېدى. ۋە مەمەردىن رىۋايەت قىلىندى، مەمەر زۆھرىدىن، زۆھرى ئەبى ئۇبەيدتىن يۇقىرىقىنىڭكى ئوخشىشىنىچۇ نېمە قىلدى؟ ئۇ مانا رىۋايەت قىلدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا كۆز قارىشىچە، مانا ئۈچ كۈندىن يۇقىرى مۇشۇنداق يېسە بولمايدىكەن. ياكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئانى مەنسۇخ قىلغاننى ئۆزى يەتمىگەن گەپ. ياكى بولمايدۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بۇ گەپنى ئۆزى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ھېلىقى خاۋارىجنىڭ ئۆزى ئاشۇ مۇناپىقلارنى مۇھاسىرە قىلىپ، ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ ھەسرە قىلىپ ئاشۇ يەرگە ئۆزىنى سولاپ قويدى. سولاپ قويغاندىن كېيىن بۇ جان پىتنە-پاسات ناھايىتى جىق بولۇپ كېتىپ، ئەتراپىدىكى ئاشۇ يىراقتىن كەلگەن، ھېلىقى يىراقتىن كەلمەكچى بولغان ئاشۇ ھېلىقى ئەرابىي ئەرەبلەرنىڭ ئۆزى بۇ چاغدا كېلەلمەيدۇ. كېلەلمىگەندىن كېيىن ئۇ چاغ قۇربان بايرىمى بولغاندىن كېيىن قوي كالا ئۇ يەرگە كەلمەيدىكەنكەن. كەلمىگەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنىڭغا ئاساسەن، يۇقىرىقى گەپنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق، ئاشۇنداق قەھەتچىلىك بولغان چاغدا مۇشۇنداق دېگەنتى، ئانداق بولغاندىن كېيىن مەن شۇنداق قىلىمەن دەپ خۇتبىنى ئوقۇپ شۇنداق دەپتىكەن. بۇنى شۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ئۆلىمالارچۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنى تەپسىرچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئۈچ كۈندىن جىق ساقلاپ يېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ دۇرۇس. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ كېيىن ئانداق دېيىشنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا شۇ ئەھۋال يۈز بەرگەن. ئانداق بولغاندىن كېيىن شۇ يۈز بەرگەن ۋاقىتنىڭ شۇنىڭغا مۇنھەسىر. ئۇندىن كېيىن ئەھۋال ياخشىلىنىپ كەتسە، ئۇ چاغدا ئۇ ئەمەلدىن چىقىپ قالىدۇ. قالغاندىن كېيىن ئاندىن كېيىن ساقلاپ يەمدۇ، ھەممىنى يەمدۇ يا بېرىۋاتامدۇ، ئۆزىنىڭ نېمىسى ئۇ ئىشى دەيمىز ئەمدى. بۇ ئەمدى. ئىبن شىھابنىڭكى قېرىندىشىنىڭ ئوغلىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ تاغىسى بولغان ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىمدىن، سالىم بولسا ئابدۇللا ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەڭلار سىلەر قۇربانلىق ھايۋانلارنىڭ گۆشىنى ئۈچ كۈنچە يەڭلار. دېدى. ۋە بىرتى ئابدۇللا يەيتتى مانا. ئابدۇللا ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ يەيتتى، زەيتۇن يېغى بىلەن ناننىچۇ قوشۇپچۇ يەيتتى. مانا ئۇ بىر زاماندىكى قايتىدۇ مىنادىن. مىنادىن ئەمدى ئىككى، ئۈچ كۈن تۇرۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قايتقان ۋاقتىدا، شۇ ۋاقتىدا ئۇ ئادەم زەيتۇن يېغى بىلەن نان يەپ ئارىلاشتۇرۇپ، ناننى چىلاپ يەپ، مۇشۇنداق قىلىدىكەن. نېمىشقا؟ مانا قۇربانلىقنىڭكى گۆشىنى يېيىشنىڭكى جەھىتىدىن. مەن ئەمدى، مەسىلەن، مەن نان بىلەن ھازىر مەن زەيتۇن يېغىنى يەپ تۇراي، جىق بىر نەرسە يېمەي. ھەرەمگە بارغاندىن كېيىن مەن ئۇ چاغدا ئاياغ كىرىپ مەن قۇربانلىق گۆشىنى يەيمەن، دەپ ئاشتا يەپ مۇشتاقچۇ قىلىتتى، دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ نېمە مۇتلەق؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئۈچ كۈننىڭ ئىچىدە يېۋالىمەن دەپ دەيدىغان گەپكەن. بۇمۇ بىر رىۋايەت. بۇ مۇشتاقچۇ ئوخشىمايدىغان مۇشتاق رىۋايەت بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بەزى ئالىملارنىڭكى ئۆزى بۇنىڭغا ئاساسەن قۇربانلىق گۆشنىڭكى ئۆزى ئۈچ كۈندىن يۇقىرى ساقلاپ يېسە بولمايدۇ دەيدۇ ئەمدى. لېكىن جۇمھۇر ئۆلىمالار، ئىمام ئەزەم، ئىمام شاپىئى قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ چاغدا ئۈچ كۈندىن يۇقىرى، 10 كۈن بولامدۇ، 20 كۈن، ئۈچ ئاي، تۆت ئاي، بەش ئاي، بىر يىلغىچە قانچىلىك ساقلاپ يېسە نېمە ئۇ دۇرۇس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا بۇنىڭكى ئۆزىنىڭكى يول قويۇشى ئۇ مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ بولغان. ئۇ نېمە؟ مانا ئالدى ئايەتتە دېگىنىمىزدەك شۇ ئاچارچىلىق بولۇپ كەتكەنتى. ئاچارچىلىق بولۇپ كەتكەن ۋاقتىدا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۈچ كۈندىن يۇقىرى ساقلاپ يېسەڭلارچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى بۇيرۇق قىلغان. ئۇ ئىش تۈگىگەندىن كېيىن ئاندىن كېيىن ساھابىلەر سورىدى. ئۇندىن كېيىن بۇنىڭچە نېمە قىلغان، ئۇنى ئەمەلدىنچۇ قالدۇرغان. ئۇندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن قانداق قىلىشىمىز توغرا؟ مەن ئۈچ كۈندىن يۇقىرى ساقلاپ يېسەك نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ يەردە مەن مىنادىن، مەن ھەرەمگە كەلگەن ۋاقتىمىزدا مەن يەيمەن، نېمىنىڭكى گۆشىدىن، ئۇ ھېلىقى ھەدىيىنىڭ گۆشىدىن دېدى. ھەدىيىنىڭ گۆشى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ شۇ ھەجنىڭكى، ھەج قىران يا ھەج تەمەتتۇ قىلغان ۋاقتىمىزدا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بوغۇزلىغان ھايۋاننىڭ گېپى بۇ. ھايۋاننىڭ گېپى. ئەمما سىرتتىكى نېمە ئەمەس، ئائىلىسىنىڭ ئۆزى ھەجگە بارمىغان ئادەمنىڭ قۇربانلىق گۆشى ئەمەس دېگەن گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ھەجگە بارمىغان ئادەمنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇنچە 3 كۈندىن يۇقىرى ئىشى بولدى دەيمىز بۇ. ما ھەدىسكە ئاساسەن. ئەمما قۇربانلىق قىلغان گۆشنىڭ ئۆزىنى، شۇ ھەرەمدىكى گۆشنىڭ ئۆزىنىمۇ يەنە 3 كۈندىن يۇقىرى ساقلاپ يېسىمۇ بولىدۇ. ئوخشاش. ئوخشاش. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ يەردە ھەدىيە دېگەندىن كېيىن، ھە، بۇ 3 كۈندىن مۇشۇ بولمايدىكەن گەپ، بۇ ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ كۆز قارىشىچە مۇشۇ گۆشى بولمايدىكەن، قالغان گۆشى بولىدىكەن دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلدى دەيمىز، ئۇنى چىقىدۇ دەپ ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇشۇنداق رىۋايەت قىلىنغان ھەدىسنىڭ ئۆزى بىر قانچىچۇ خىل بولىدۇ. شۇنىڭ ئىچىدىن ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى مۇشۇنداق ھەدىسنىڭ ئۆزىنى تاللاپ، ئۆزى ئاندىن كېيىن شۇ ئۇسۇل بەكىتىپ قويۇپ، شۇنىڭ ئاساسەن شۇ ھۆكۈمنىڭ ئۆزى تەرجىھ قىلىشتا قايسى ھەدىسنى ئاساس قىلىپ شۇنى تۇتىمىز، ئۆزىچە بەلگىلەيدۇ. نېمە قىلىدۇ؟ بەلگىلەيدۇ. پەقەت مۇھەددىس ئالىملارنىڭكى ئىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزىنى، شۇ رىۋايىلارنىڭ ئۆزى توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنمۇ، دېگەن ئەمەسمۇ؟ بۇنى پەقەتلا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇندىن شۇ يەتتى ماڭا دېگەن گەپنى ئۆزىنىڭ شەرت ۋە قويغان شەرتىگە ئاساسەن چۈشىنىپ، بۇنى يەتكۈزۈپ بېرىش شۇنداق قىلىپ قويىدۇ. ئۇنىڭدىن ئېلىپ، ئاندىن كېيىن بۇ كىتابلاردىن ئېلىپ، ئۇنىڭدىن ھۆكۈم چىقىرىدىغان ئىشنىڭكى ئۆزى كىم قىلىدۇ؟ فۇقاھا ئالىملار قىلىدۇ. مانا بىز ئوقۇدۇق، مۇشۇ بۇخارىينىڭكى بېشىدىن تارتىپ ھازىرغىچە مانا بىر ھۆكۈمنىڭ ئۆزىنى بىر قانچە خىل ھەدىس رىۋايەت قىلىنىدۇ. شۇ رىۋايەت پەقەت ئىمام بۇخارىينىڭ ئىشى، ئۆزىنىڭكى چۈشكەن ناھايىتى قاتتىق شەرتكە ئاساسەن، شۇ ھەدىس، شۇ رىۋايەتكە ئاساسەن كېلىدۇ. كەلگەندىكى بۇ سەھىھ، بۇ ئامۇ شۇ، مامۇ شۇ. ئۇنداق بولغاندا ھەممىنى كىتابقا يېزىپ قويىدىغان گەپ. يېزىپ قويغاندىكى بۇ كىتابتىن ئاندىكى فىقھىي ئالىملارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئاللىماقاچان ئېلىپ بۇنى بىر تەرەپ قىلىپ، شۇنداق ئىمام بۇخارىينىڭ باشقا، ئىمام مۇسلىم، ئىمام تۇرمىزى، نەسەئىي، ئىبن ماجە دېگەن 20 نەچچە تۈرلۈك كىتابلارنىڭ ئۆزىنى ھەممىنى شۇ يۇغلاپ، ئاندىن كېيىن بۇ يەرگە ئەكىرىپ، كىم كىمنى قانداق ھەدىس رىۋايەت قىلغان، قانداق ھۆكۈم ئالىمىز دېگەن ئۆزىنى ھۆكۈم چىقىرىپ، ئاندىن كېيىن بۇ يەردە بىر قانچە مەزھەپ پىقھىي ئەھكامنىڭ ئۆزى توغرا چىقتى. بۇ جان پىقھىي ئەھكام توغرىلىق بىر قانچە مەزھەپچۇ چىقتى. بۇ چىققان ئۆزى ھەممىسى نېمە؟ ھەممىسى قۇرئان ھەدىسنى دەيدۇ. ئۇ چاغدا مەزھەپ باشقا، دىن باشقا ئەمەس. بۇ ھەدىس باشقا ئەمەس. مەزھەپ دېگەن گەپنىڭ ئۆزى پىقھىي ئەھكام دېگەن گەپ قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزى دېگەن گەپ بولىدۇ. شۇ قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدىن چىقارغان نېمىلەر ئۇ؟ مەلۇماتلار دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭدا ئاندىن كېيىن جىق ئالىملار بارتى. مەدىنەنىڭ ئۆزىدە بۇ پۇقاھا ئالىملارنىڭ ئۆزى بەزى يەتتە، بەزى 12، 10 نەچچە دەيدىغان ئالىملار بار. شۇنىڭ ئىچىدە ئەڭ مەشھۇر. شۇنىڭ ئىچىدە قالغانلىرى ھەممىسى مانا ھازىر ما بۇخارىيدا ئوقۇدۇق، يەنى، ئا ئالىم، ما ئالىم مۇنداق دېدى دەپ. شۇنداق مەشھۇر ئالىملار بارتى. لېكىن شۇنىڭ ئىچىدىن مانا تۆت مەزھەپ ئالىملىرىنىڭ ئۆزىنى چوقۇپ قويغان. ئۇ قاۋۇ ئىمام شاپىي، ئىمام ئەزەم، ئىمام شاپىي، ئىمام مالىك، ئىمام ئەھمەد. پۈتۈن ئالىملار بىرلىشىپ، پۈتۈن ئەھكامنىڭ ھەممىسى مۇشۇ تۆت ئادەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە ئەكىپ قويىمىز. مۇشۇ بىلەن داۋاملىشىدۇ دەپ شۇ كۈنىمىزگە كەلگۈچىلىك تۆت مەزھەپ ئەھكام مەسىلىسىدە بۇ يەردە شۇ بۇنىڭ ئۈچۈن بولۇقلۇق. بۇ ھەرگىزمۇ بۇلارنىڭكى شەخسىي بىر پىكرى ئەمەس. ياكى بولمايدۇ بۇلار قۇرئان ھەدىستىن خالىي بولغان ھالەتتىكى، ئۇنىڭكى سىرتىدىكى، ئۇنىڭكى سىرتىدا تېپىپ چىققان بىر گەپچۇ ئەمەس. بۇلار قۇرئان بىلەن ھەدىسنى ئاساس قىلغان ۋە ئۆزى تىرىشىپ، تىرمىشىپ، مۇشۇنداق تەتقىق قىلىپ، ئىزدىنىپ تۇرۇپ، ئاندىن كېيىن چىقارغان نېمە ئۇ؟ ھۆكۈم. نېمە ھۆكۈم؟ شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزنى ئاساسىي تۇتۇپ تۇرىدىغان ئاساسىي نېمە؟ يادرو كۈچ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، ئۇنىڭدىن كېيىن نېمە؟ پىقھىي كىتاب. پۇقالار، يەنى پىقھىي كىتاب ئۈچ تەرەپ چىڭ تۇتۇپ تۇرىدۇ. مۇنۇ ئۈچ تەرەپتىن پۈتۈن ئىسلام دىنىمىزنىڭكى تەلىماتى بۇ ئۈچتىن چىقىدۇ. قۇرئان بىلەن ھەدىس ئومۇميۈزلۈك دېڭىز. بۇنىڭ ئىچىدە قانى قانداق قالىدۇ، نېمە قىلىدۇ، قانى سېلىشتۇرۇپ قىلىدۇ. بۇ پۇقالارنىڭ ئىشى، بۇ پىقھىنىڭ ئىچىدە مۇنداق نېمە ئىش سېلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىڭ دەپ ھۆكۈم چىقىرىپ ئۇقتۇرۇپ قويىدۇ. بۇنداقچۇ قىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى تارىختىن بۇيان ھېچقانداق ۋاقىتتا ئۆزگەرمەي شۇ پېتىن مۇشۇنداق كېلىشىنىڭ سەۋەبىچۇ مۇشۇنىڭچۇ ئىبارەت. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭدا مانا بەزى ئۆلىمالار ئانى تۇتىدۇ، 3 كۈندىن يۇقىرى قىلسا بولمايدۇ، بۇ ھارام دەيدۇ. بەزىلەر، باشلىق ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت قىلغان دېگەن بۇنى تەرجىھ قىلىدۇ. مۇشۇ قىلىدىغان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.